بات پر یہ کر رہا ہوں کہ لوگوں کو یہ بتانا زیادہ مقصود ہے کہ جب کوئی دلیل دیتا ہے تو کیسے پتا چلے گا کہ قطعی دلیل کون سی ہے. پہلے لوگوں کو تو یہ تو سمجھاؤ کہ اس کے اصول کیا ہیں, کہ ان کو پرکھنا کیسے ہے کہ کس کی دلیل زیادہ سٹرونگ تھی. اگر مطلب ہم جماعت والے کو دلیل دیتے ہیں, ان میں سے آ کے اپنے ہی کوئی نہ کوئی اقتباسات پڑھنے شروع کر دیتے ہیں جس کا کوئی سار ہوتا ہے نہ پیر ہوتا ہے, لیکن یہ پیچھے وہی بات ہے نا, یہ عوام ایسی ہے, صرف انہوں نے پیچھے سے شور مچانا ہے, سبحان اللہ واہ جی واہ بڑی خدمت کر دی اسلام کی. وہ بات دلیل اس قابل تھی دوسرے بندے کے بد مقابل کے نہیں, یہ سمجھنا ان کے لیے ضروری ہے, لیکن ان کو پتہ ہی نہیں ہے کس اصول کے تحت اس کو پرکھنا ہے. بالکل. کمالات بھائی میں آپ کو داد دیتا ہوں, جس طرح آپ اس براڈ پہ سب وہ شیطانی جو سوچ والے بیٹھے ہوئے تھے ان کو اگنور کرتے ہوئے آپ نے حضرت محمد صلی اللہ علیہ وسلم پہ درود بھیجا, اور پھر بہت اچھے اشعار پڑھے درسمین سے. پھر اس کے بعد آپ نے ہر بات پہ اسی طرح حضرت مسیح موعود علیہ السلام کہتے رہے. اور یہ جویا بھائی صاحب کی مثال مجھے سکنک والی جو کوئی طاہر صاحب ہیں, یہ بڑی اچھی سمجھ میں آئی ہے کہ یہ سکنک ہیں, اور ان کا وہ کام ہے جو سکنک کرتا ہے, بدبو پھیلاتے ہیں. لیکن آپ نے بہت اچھے انداز میں اپنے بیان میں جو ڈٹے رہے ہیں کہ بھئی ہم علیہ الصلوۃ والسلام کہیں گے, اس کا بہت بہت شکریہ. السلام علیکم ورحمۃ. پتہ کیا ہے, اس بحث میں جانے کی ضرورت ہی نہیں ہے کہ ان کو منوایا جائے کہ ہم کہیں گے. خاموش رہو, جب بات شروع ہو اور مسیح موعود علیہ الصلوۃ والسلام کا ذکر آئے تو علیہ الصلوۃ والسلام کہہ لو, سمجھے نا. اس بحث میں ہمیں ضرورت ہی نہیں ہے پڑھنے کی کہ جی ہم کہیں گے تم روکو, یہ وہ نہیں. انہوں کو اچھا میں بولتا ہوں, جب بولو کہو, پھر براڈ گر جائے گی یا ہم آپ کو گرا دیں گے, اتنی سی بات. تو کمالات بھائی جب آپ کہہ رہے تھے کہ حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام تو جو راجا ہے وہ اپنے اوپر لعنت بیچتا جا رہا تھا, کیونکہ وہ کہہ رہا تھا لعنت اللہ علی الکاذبین, وہ اپنے اوپر بار بار لعنت بیچ رہا. ہاں جی, لعنت اللہ علی الکاذبین کہہ رہا تھا. اللہ تعالیٰ نے ان کے منہ سے کہلوایا ہے کہ یہ جھوٹوں پہ اللہ کی لعنت ہوا کرتی ہے, اور ان پہ ہی لعنت پڑ رہی تھی. میں دو پاسے والے. جی سر کیسی طبیعت؟ جی خان صاحب. جی الحمدللہ. یہ ہمارے ایک دوست آئے ہیں اپنے محمد سہیل ناصر صاحب. السلام علیکم ورحمۃ اللہ. اچھا ان سے پہلے سلام کر لے, پہلے خان صاحب کو پھر موقع دیں. نہیں کوئی بات نہیں, وہ تو مہمان ہے, کوئی مسئلہ نہیں. وہ میں ان سے سلام کرنا چاہتا ہوں, پیارے بھائی ہیں, اور میں ان کو بڑا مس کرتا ہوں. یہ میری براڈ پر آتے نہیں ہیں, اور میں ان کو یہ یعنی کہ کہنا چاہتا ہوں آپ آیا کریں. یہ آپ کی اپنی براڈ ہے سر. میری براڈ پہ کیوں بزدلو مینو چکو بزدلو, یہ کیوں بس یار اپنے پیار دا اظہار چکو بزدلو مرزیو. صحیح ہے. جو یہ بھائی آپ تقریباً سر 3-4 ہفتے سے میری براڈ پہ نہیں آئے. سر آپ نے براڈ لگائی کب ہے؟ میری ٹائمنگ پہ تو آپ نے براڈ لگائی نہیں ہے, اسی لیے تو آپ نہیں نہ آئے. اللہ اکبر. چلے میں آپ سے ٹائمنگ پوچھتا ہوں اور انشاءاللہ میں کوشش کروں گا. مجھے پتہ ہی نہیں آپ کب لگاتے ہیں بھائی. نہیں معذرت کرو, میں بتا رہا ہوں کہ میں نے لگائی نہیں ہے. اچھا ٹھیک ہے یار, اسی میرا چیزا لے رہے ہو. نہیں سرکار, وہ میں آرڈر کرتے نے وہ 2 کناں والے تھوڑے کہنے دے. میں کہتا ہوں کیا بات ہے ماشاءاللہ. بس پھر میں نے کہا انہوں نے کل ہی کہا تھا کہ سرکار اب آپ 2 والے آرڈر ہی کر دیں. آپ تو کوئی انٹرپشن نہیں ہوئے گی, کوئی کچھ نہیں, اپنی مست میں ملنگ جو ہے وہ تبلیغ کرے گا انشاءاللہ. ہاں بالکل, کوئی کسی دی آواز نہیں آنی. میرے ایک دوست نیچے لکھ رہے ہیں کہ بولو آخری نبی ہیں حضرت محمد صلی اللہ علیہ وسلم. جی ان کے نام کے ساتھ صلی اللہ علیہ وسلم بھی لکھ دیا کریں چودھری عبدالقدوس صاحب. اور ساتھ یہ ہے کہ ہم انہیں آخری نبی مانتے ہیں, شریعت لانے والے آخری نبی ہیں, اور جو آخری نبی آپ سمجھ رہے ہیں وہ آپ خود بھی نہیں مانتے.
क्योंकि हजरत ईसा अलैहिस्सलाम का आप आना मानते हैं, जब वो आएंगे तो फिर आखिरी नबी तो वो ही होंगे। ये इस तरह आप हमें ना बोले, आप आए ऊपर गुफ्तगू कर लेंगे, कोई मसला नहीं है, कोई दोस्ताना माहौल में हम गुफ्तगू कर लेंगे, चाहे हमें आप जिस तरह के भी समझते हैं वो कोई बात नहीं। अगर आप कोई बात करना चाहते हैं ऊपर आए, कोई बात नहीं, आप भाई हैं, हमारे दोस्त हैं जी। जज़ाकल्लाह, गुफ्तगू जारी रखें। ਯਾਰ ਬਰਿਆਮ ਸਾਹਿਬ, ਤੁਸੀਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜੋ ਤੁਹਾਡੇ ਨਾ ਉਹ ਮੈਨੂੰ ਸ਼ਜ਼ਾਨ ਦਾ ਇਸ਼ਤਿਹਾਰ ਯਾਦ ਆ ਜਾਂਦਾ ਜਿਹੜਾ ਡਰਾਮਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਆਉਂਦਾ ਹੁੰਦਾ ਸੀ। ਕਸਮ ਹੈ ਉਹਦੇ ਬਾਅਦ सिलसिला मवासलात वहीं से शुरू होगा जहाँ से टूटा था। हाँ जी, अब आप जारी रखें, मैं अपने बीच मोहम्मद सैयद भाई की लब कुशाई सुन लेते हैं। मोहम्मद भाई, अस्सलाम वालेकुम सर। हाँ जी, अस्सलाम वालेकुम जी। शुरका महफिल की खिदमत में नहायत ही मोहब्बत भरा सलाम अर्ज़ की। वालेकुम सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। तबीयत आपकी लगता है थोड़ी खराब है, गला शला या फ्लू वगैरह, अल्लाह ताला आपको। नहीं, बिल्कुल ठीक है, बस असल में थोड़ी सी बेहतियाती हो जाती है, ठंड की तरफ मौसम जा रहा है तो उस वजह से इंसान जो है वो मौसम आब हवा की तब्दीली है और कोई नहीं मसला। आवाज साफ है मेरी या उस पर कोई कमी बेशी है? नहीं सर, बड़ी अच्छी आवाज, वैसे ठीक है आपकी आवाज। अच्छा अच्छा अच्छा। हाँ जी, मैं भी ये वो अफजल वराई साहब की ब्रॉड सुन रहा था, तो बड़ी बहरहाल ये है कि इस चीज में तो बिल्कुल कॉम्प्रोमाइज करना ही नहीं चाहिए। मैं तो बहरहाल कुछ 2-4 लोग हैं हमारे अहमदी मुसलमान, उनको या तो डिबेटें बहुत ज्यादा आई हुई हैं या कोई उनमें कोई ऐसे कोहिनूर के हीरे दलीलों के निकाल के ले आने जो हमने पहले कभी सुने नहीं है। तो अजीबो गरीबी हालात हैं। मतलब मैं तो इसको सरासर ईमानी गैरत का सौदा समझता हूँ और उन शोदा इस्लाम के साथ गद्दारी तस्वुर करता हूँ जो वक्त के इमाम को मानने के बाद इतनी तकलीफ और इतनी ज़्यादा वो तकलीफ बर्दाश्त कर रहे हैं, तो हम टिकटॉक पे बैठ के अपनी इस छोटी सी मजबूरी को जो है वो बरक़रार रख नहीं सकते। तो इसलिए हमें अंबिया कराम की नामूस और रिसालत ज़्यादा अजीज़ होनी चाहिए बनिस्बत ये कि अपनी चंद मिनटों की डिबेट जो है उसको हम मुकद्दम रखें। तो बहरहाल मैं तो इस चीज़ में बिल्कुल अनकॉम्प्रोमाइज्ड हूँ कि किसी भी तरह से मुखालफीन के साथ इस मामले में कॉम्प्रोमाइज़ किया जाए या इस पे कोई भी किया जाए। दुरूद व सलाम हर लिहाज से पढ़ना। अब इनका एक बड़ा अजीब सा मौक़िफ़ है कि जी हमने हदीस पढ़नी है, फिर जो हमारे अकायदे इनके हवाले से हम भी हदीस पढ़े, हम इनको आसमान के नीचे बदतरीन मखलूक समझते हैं नबी पाक की हदीस के मुताबिक, हम इनको बंदर और सूअर समझते हैं नबी पाक की हदीस के मुताबिक। मतलब अगर अकायद का ही इजहार करना है तो फिर तो ये अकायद जो हमारे इनके हवाले से अकायद हैं उसका भी फिर कुलियन तौर पे तो ये एक इंतहाई नामुनासिब इनका है। तो बहरहाल अल्लाह करे इन मामलों में लोगों की इसीलिए मैंने आपको वहां पर ऊपर चुका था, जब आप ऊपर पैनल पे पहुंचे हैं, वो मैं नीचे से ऊपर भेजने वाला मैं ही था सर आपको। अच्छा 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 जी, मैं इसीलिए मैंने आपको ऊपर पहुंचा दिया था, आपका मैंने रफा कर दिया था ताकि आप ऊपर पहुंच जाएं ताकि कुछ। हाँ जी जज़ाकल्लाह। असल में मैं ये है कि बहरहाल इस वजह से कई अपने को, क्योंकि मैं टिकटॉक के हवाले से ना थोड़ा सा मेरा दिल बर्दाश्त ही हुआ हूँ, क्योंकि यहाँ पे उस तरह के मामला चल नहीं रहे जिस हवाले से जमात अहमदिया का जो एक वकार है उस वकार को हम कायम करने में नाकाम रहे। मेरी अपना ये जाती तजिया है सर। वैसे आपसे क्योंकि पहली दफा बात हो रही है, मैं माजरत चाहता हूँ अगर कोई मेरी बेअदबी हो जाए, मैं ऐसी बात नहीं। आप देखिए ये जो टिकटॉक है मैं समझता हूँ कि ये एक बाजार की तरह है। जिस तरह बाजार में आप कभी इतवार बाजार में जाएं, जुम्मा बाजार पाकिस्तान में हुआ करता था, तो बड़ी सी मंडी होती थी और उसमें सब डिफरेंट। हाँ जी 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 बरियाम भाई। तो जैसे वहां पर हर किस्म के लोग आते हैं और हर किस्म की जो हैं दुकानें होती हैं कि मछली की दुकान, सब्जी की, फल की, जिस तरह, तो वहां पर हर किस्म का हजूम होता है। तो उसमें अच्छे लोग भी आते हैं और हर किस्म की दुनिया आई होती है। नहीं, अगर आप इसमें मैं इख्तिलाफ राय रखूंगा। देखिए अहमदी मुसलमान की शान ऐसी होनी चाहिए सर, जहां अच्छा मुझे एक मिनट देंगे? मैं छोटी सी इस पर बात करना चाहता हूँ मोहम्मद भाई। जी भैया भाई। ये
دیکھیں میری بات سنیں، جہاں پہ بھی خبیث ہوگا نا وہاں پہ خدا تعالیٰ کی شان ہے کہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی امت ساری کی ساری خبیث نہیں ہو گئی، نعوذ باللہ، ٹھیک ہے، ان میں طیب بھی ہیں، تو اللہ تعالیٰ خبیث جہاں پہ ہے وہاں سے طیب بھی اٹھا کے الگ کرتا ہے۔ تو جب یہ بات ہوتی ہے تو اس میں سمجھدار عقل مند والوں کے لیے یہ اشارہ بھی ضرور ہوتا ہے کہ ادھر طیب کون ہے اور خبیث کون ہے، یہ سمجھنا ان لوگوں کے لیے لازم ہو جاتا ہے جن کے لیے یہ ماحول جو دیکھ رہے ہیں ان کو پتہ ہونا چاہیے۔ جماعت احمدیہ کا اگر آپ یہ کہہ رہے ہیں کہ وہاں پہ بیٹھ کے اس طرح ان کو موقع نہیں دینا، موقع نہیں دیا تھا، ان کی اصلاح کرنے کی کوشش کی، جواد بھائی نے، کمالات اسلام بھائی نے، انہوں نے بتایا، افضل بھائی صاحب جو ہیں وہ براڈ لگا کے کوشش کر رہے تھے کہ یہ بات کنٹینیو ہو، اور وہ واضح رائی بھی کرتے رہے کہ بات کرنے دے، خدا کے واسطے بات کو آگے چلنے دے۔ اس بندے کی کاوش کو جو بے شک ہمارا مخالف ہے، لیکن اتنی ضرور وہ کوشش کر رہا تھا کہ بات ہونی چاہیے، جو میسج ہے وہ کراس دا بورڈ جانا چاہیے۔ بیچ میں کچھ ایسے خبیث آ جاتے ہیں، ٹھیک ہے، جو کوشش کرتے ہیں کہ وہ اپنی خباثت کو پھیلائیں، وہاں پہ پھر ایک طیب جو ہوتا ہے وہ اپنا کام کرتا ہے، اور وہ روزے روشن کی طرح ظاہر ہونے کے بعد وہاں سے جیسے کہ کیچڑ کے اندر ہی پھول اگتا ہے سر، اور کیچڑ کے اندر جو پھول اگتا ہے وہ سب سے خوبصورت پھول ہوتا ہے سر۔ تو وہ پھول جو ہے وہ جماعت احمدیہ کے افراد ہیں، اور اسی کیچڑ میں وہ پرومیننٹ نظر آتے ہیں، اور دیکھنے والوں کو جن کی آنکھیں ہیں وہ اگر آنکھوں سے معذور نہیں ہو گئے، کانوں سے بہرے نہیں ہو گئے، تو ان کے لیے تو بہرحال اثر کرے گا اور دکھے گا کہ طیب کون ہے اور خبیث کون ہے۔ اچھا ایسے موقع یہ پہ بھائی معذرت ایک چھوٹی سی بات میری بھی ساتھ دیکھنے چاہیے بھائی، میں ایک نارمل یعنی کہ پڑھا لکھا بندہ ہوں، تو اور سب سے بڑی بات یہ ہے کہ ایک مجھاں چارنے والا بندہ ہوا، ڈنگر چارنے والا بندہ ہوا، جڑا یعنی کہ ٹک ٹاک لائیو براڈ تے آ کے بیٹھا ہوا، میرا بھی یعنی کہ ایسے ہی میں 4-5 سال تو ایسے ہی براڈ دے وچ ہاں، لیکن کی ایک اپنا آپ گوایا نہیں، کسی نو کدی غلط گالی نکالی نہیں، نہ کدی سنی ہے۔ تے الحمدللہ مینوں کنے کے دوست جڑے یعنی کہ سن رہے ہو، یا میں برا اگے یعنی کہ جماعت دے حق دے اندر پیش آ رہا وا، ایسے طرح ہی بھائی سارے لوگاں دے وچ چلو کچھ نہ کچھ ہوئے گا۔ تے محمد بھائی میں تانوں بار بار یہی ریکویسٹ پانا، نواں آیا کرو، تہاڈی اپنی براڈ ہے، مینوں کسے نہ کوئی نہیں گا، میں صرف اپنے واسطے گا کہ میں جڑا مسیح موعود علیہ السلام دا پیغام جنہ ہو سکے میں ایک اچھے انداز نہ کسی دے اگے رکھاں، یا جہدے اگے بھی رکھاں وہ سن کے اچھا فیل کرے، نہ کہ تھلے اترن تو بعد برا سوچے کہ یار انہوں نے براڈ لا کے کی کر دینے پہ۔ ہاں جی جزاک اللہ، وہ تو آپ ایک انفرادی بات کر رہے ہیں نا، وہ اجتماعی بات کر رہے ہیں، جو اوور آل ٹک ٹاک کا ماحول ہے اور ادھر جو ہمارے جماعت کے بندے جا کے بات کرتے ہیں وہ آپ کی بات چلے جزاک اللہ، لیکن اسی میں میں بھی نہیں ہوں۔ جی اویس بھائی، جی جو ہے بھائی دیکھیں، میں ویسے دیکھیں میں آپ بتاتا ہوں، ہمارے کچھ دوست نا اس قسم کے سینسٹیو ہوتے ہیں، اور اس میں ان کی قدر کرتا ہوں کہ ان کے جذبات ہوتے ہیں وہ ہرٹ ہو جاتے ہیں، لیکن دیکھیں ہمیں اس چیز کو خیال رکھنا چاہیے کہ ہماری عزتیں حضرت مسیح موعود علیہ السلام کی عزت سے زیادہ نہیں، نہ ان کے صحابہ کی۔ جس طرح حضرت مسیح موعود علیہ السلام نے، یا نبی علیہ السلام کی طرف بھی آپ چلے جائیں سر، انبیاء نے سب سے زیادہ ذلتیں اٹھائی ہیں، اللہ تعالیٰ نے ان کو اس میں سرخرو کیا ہے۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم کے ساتھ طائف میں کیا ہوا، تو یہ باتیں جو ہوتی ہیں نا کہ ہمارے اگر مجھے بھی کبھی ایسا محسوس ہو کہ مطلب جماعت کے کابرین کے یا اپنے عقیدوں کے خلاف سخت باتیں سننی پڑتی ہیں، تو سر یہ ایک صدقہ ہے، اور آپ کو یہ یاد رکھنا چاہیے کہ یہ حضرت مسیح موعود علیہ السلام نے اس سے زیادہ سخت باتیں سنی ہیں اور تبلیغ کو نہیں چھوڑا، اور انہی کے ساتھ کی ہے جن آپ مخالف سے ہی تبلیغ کریں گے نا، آپ نے کسی اور کو تو تبلیغ نہیں کرنی، اس میں ابو جہل بھی نکلے گا اور اس میں حضرت عمر فاروق بھی نکل کے آئیں گے۔ بالکل بالکل۔ تو یہ اپنی عزتوں کو ہمیں اتنا آگے نہیں رکھنا چاہیے کہ جماعت کی عزت، میں سمجھتا ہوں آپ کا اچھا جذبہ ہے، لیکن اس کو دیکھیں وہ کہتے ہیں کہ جب آپ آدھے بھرے گلاس کو دیکھتے ہیں تو آپ کو یہ دیکھنا چاہیے کہ وہ ہاف فل ہے یا ہاف ایمٹی، دو طرح ہوتا ہے نا، آپ ایک ہی گلاس کو دیکھ رہے ہیں، تو جب آپ اس کو اس نظریے سے دیکھیں گے کہ ہاف ایمٹی ہے تو آپ تکلیف محسوس کریں گے، لیکن جب آپ حضرت مسیح موعود علیہ السلام کی سنت اور حضور صلی اللہ علیہ وسلم کی سنت اور صحابہ کی
اور ان تمام اور خاص طور پر آپ یاد کیجئے اسپین کے ہمارے پہلے مربی کرم اللہ ظفر صاحب، سر آپ مجھے آج تک ان کی وہ تصویر نہیں بھولتی جس میں وہ ایک چھوٹا سا سٹول کی طرح کا لکڑی کا کھوکھا تھا، کھوکھا بھی نہیں ایسے وہ سٹول ہی، اس کے اوپر کاغذ بچھا کے اور 2-4 شیشیاں چھوٹی چھوٹی رکھ کے کھڑے ہیں، اور وہ وہاں اسپین میں نہ زبان ان کی نہ کوئی آمد کا ذریعہ، اور کتنی قربانیاں دے کے انہوں نے لوگوں کو بہانے سے کہتے ہیں کہ تم یہ خوشبو لے جاؤ، میں تمہیں کسی ایسی خوشبو کا پتہ نہ دوں جو ہمیشہ رہنے والی ہے۔ تو اتنے پیار سے ان بزرگوں نے ہماری تربیتیں کی ہیں، اور تو اس لیے آپ اس چیز کو صدقہ سمجھ کے جو ہے نا وہ قبول کر لیا کریں کہ یہ بھی اللہ تعالیٰ، اور اسی وجہ سے نبی اپنا حضرت مسیح موعود علیہ السلام نے فرمایا تھا گالیاں سن کے دعا دو۔ سر گالیوں کا لفظ استعمال کیا ہے حضرت مسیح موعود نے، تو اگر وہ صلاۃ والسلام سے منع کرتے ہیں یا کچھ اس قسم کی بات، میں بھی وہیں تھا، جواد بھائی بھی وہیں تھے، اور اگر یہ اوپر ہمارے ملک صاحب بیٹھے ہیں، یہ تو خاص طور پہ ہمیں اس بات کو سمجھاتے ہیں کہ مخالفوں سے بات کرنے سے گھبراؤ نہیں، وہ جیسے بھی بات کریں، اگر آپ ان سے بات کریں گے تو تبلیغ ہوگی۔ تو میں چاہتا ہوں ملک صاحب بھی اس پہ 2-4 لفظ کہیں۔ ملک صاحب آپ موجود ہیں؟ اس میں ایک چھوٹی سی بات کہہ دوں گا کہ اس کے ساتھ ملک صاحب ایک معذرت، ایک چھوٹی سی بات میں کر دوں، آپ نے بات کی اسپین کی، اس میں ایک چھوٹی سی بات کہہ دوں گا، وہ یہ کہ اسپین میں 500 سال تک اسلام کے اوپر جبر کیا گیا، جس کی تاریخ ہے، گواہ ہے، جو یہ عیسائی یا ایتھیسٹ کہتے ہیں کہ اسلام ظلم کرتا ہے، یا جو اسلام کے اوپر اسپین میں 500 سال ظلم کیا گیا۔ 500 سال بعد پہلی مسجد جو بنائی ہے وہ بھی جماعت احمدیہ میں بنائی ہے، یہ بھی تاریخ ساتھ جی مسجد بشارت، ہاں جی بالکل، پہلی مسجد 500 سال بعد جماعت احمدیہ نے وہاں تعمیر کی۔ جی نہیں میں تو آپ سے صرف یہی کہتا ہوں کہ جب میں بھی تبلیغ کرتا ہوں یا پچھلے 20 الحمدللہ کچھ لوگ جو ہیں وہ احمدی ہوئے ہیں، اور اللہ تعالیٰ نے اس میں میرا کوئی دخل نہیں، اللہ تعالیٰ کا ہی صرف احسان ہے، اور لیکن میں نے کبھی بھی ایسا موقع آیا تو میں نے ہمیشہ یہی سمجھا ہے کہ میری عزت جو ہے وہ حضرت مسیح موعود علیہ السلام کی عزت سے زیادہ نہیں ہے۔ تو بس اس بات پہ جو ہے آپ اپنے ذہن میں رکھیں۔ جی ملک صاحب سوری۔ نہیں، آپ نے ماشاءاللہ بہت علمی باتیں کر دی ہیں، میرے لیے تو کوئی لفظ چھوڑی نہیں ہے، لیکن پھر بھی چھوٹی سی بات کروں گا، ہے لیکن اچھی بات ہے میرے خیال میں۔ تو جو اللہ نے قرآن میں بتا دیا ہے، ہم نے اس کو فالو کرنا ہے، نہ اس سے زیادہ نہ کم۔ میری رائے کیا ہے، اس کا احترام کر سکتے ہیں، لیکن حتمی فیصلہ اللہ کی کتاب قرآن اور نبی کریم صلی اللہ علیہ وسلم اور سارے نبیوں کے ساتھ جو معاملات ہوئے ہیں وہ دیکھنے۔ کیا محمد صلی اللہ علیہ وسلم کے ساتھ اسی طرح کے معاملات، وہ تو بہت سنگین معاملات، لڑائیاں لڑی ہیں، کتنی لڑائیاں لڑی ہیں، جنگیں لڑی ہیں، تو دین کے لیے لڑی ہیں نا۔ اگر وہ آپ کی طرح یا میری طرح سوچ لیتے کہ نہیں ساڑھے نال انسلٹ کر دے، بے ادبی کر دے، میں گل نہیں کر دی، تو آج میں اور آپ لوگ مسلمان ہوتے۔ تو کہنے کا مطلب ہے قرآن میں اللہ بھی یہ بتاتا ہے کہ بھائی ان میں جاؤ، ان میں دین کی بات، اچھی باتیں بتاؤ، تبلیغ کرو، یعنی جب وہ گالی گلوچ یا بدتمیزی کرے وہاں سے آ جاؤ، لیکن جب پھر وہ نارمل ہو جائے پھر جاؤ۔ اللہ نے منع نہیں کیا کہ ان کو چھوڑ دو، نہ۔ ابو جہل کو آخری سانس تک محمد صلی اللہ علیہ وسلم تبلیغ فرماتے رہے، حالانکہ عرب میں سب سے بڑا مخالف ابو جہل تھا، اور اس کے باوجود محمد صلی اللہ علیہ وسلم کی جب آمنے سامنا ہوتا یا ملاقات ہوتی اچھے طریقے سے تو ان کو اللہ کا پیغام پہنچاتے۔ تو پیارے بھائی ہمیں یہ احتیاط کرنی چاہیے سب کو، میرے سمیت، کہ جو اللہ نے قرآن میں بتا دیا ہے اس سے علیحدہ سوچ نہیں رکھنی چاہیے، وہ غلط ہے، قطعاً غلط ہے۔ رائے ہے میں بھی دے دیتا ہوں، آپ بھی دے دیں، لیکن رائے کو قرآن سے ملایا کریں کہ اللہ کے کیا حکم ہے، نبیوں کے ساتھ کیا معاملات ہوئے، ان کے ساتھ ملا کر پھر رائے دینا میرے خیال میں مناسب رہتا ہے۔ جزاک اللہ۔ جناب ایک چھوٹی سی عرض اور میں کرنا چاہوں گا، ملک صاحب نے بہت اچھی بات کی، ادھر سے یہ چیز ظاہر ہوتی ہے کہ دیکھیں جب تبلیغ کے میدان میں بات ہوتی ہے، قرآن و حدیث میں بات ہوتی ہے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کے دین اور اس کی امت کی بات ہوتی ہے، تو اب آپ یہ دیکھیں خبیث اور طیب میں فرق کیسے ظاہر ہوتا ہے۔ سیدھی سیدھی بات ہے، جتنے بھی سننے والے ہیں وہ خود انالیسس کریں کہ بات ہو رہی ہے دین اور مذہب کے اوپر، ٹھیک ہے، اور وہاں پہ ایک طرف کے لوگ ہیں جو علیہ الصلوۃ والسلام کہہ رہے ہیں اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کے قصیدے پڑھ رہے ہیں،
اور دوسری طرف لانتے ڈالی جا رہی ہیں. اب لانتے ڈالنے والا خبیث ہے یا وہ جو لانتے نہیں ڈال رہا اور جو قصیدے پڑھ رہا ہے اور علیہ الصلوۃ والسلام کو تقویت دے رہا ہے جو عین اسلام کے مطابق تعلیم ہے؟ تو کیا لانتے ڈالنی اسلام کے مطابق تعلیم ہے یا دوسری طرف کوئی؟ تو یہ خبیث اور طیب کی جو میں نے بات کی ہے اس کو بہرحال ہمیں سمجھنا چاہیے اور اس پہ غور و فکر کرنی چاہیے کہ یہ لوگ خبیثوں میں سے ہیں جو اس طرح کی حرکت کرتے ہیں. یہی ہم نے پرومیننٹ کرنا ہے, یہی بتانا ہے, اور اسی عمل سے ظاہر ہوگا کہ جو دودھ کا دودھ اور پانی کا پانی کیا ہوتا ہے. تو خدارہ اس چیز کو تھوڑی سی انڈرسٹینڈنگ کے ساتھ چلیں. جی بھائی ساری اچھی باتیں آپ کر کے پھل تسی لے لے اسی کی کرنا ہے تھے. اللہ اکبر. آپ گلدستہ لیں میری جان. ماشاءاللہ بڑی علمی بات کی ہے اور عقل والی بات کی ہے آپ نے, بہت زبردست بات کی ہے کہ جب تک جھوٹ نہیں آئے گا تو سچ کی ویلیو نہیں ہوتی. انہیں حرکتیں کرنے دیں, لوگوں کو فرق نظر آئے گا. جو آپ نے بات کی بہت اعلیٰ بات کی ہے کہ جو بھی خبیث لوگ ہیں وہ خبیث والی حرکتیں کریں گے, حرکتیں کریں گے تو وہ خبیث بنیں گے. اگر حرکتیں ہی نہیں کریں گے تو پھر انہیں خبیث تو نہیں کوئی کہے گا. جو یہ بھائی نے بڑی اچھی عقلی بات کی ہے. جزاک اللہ. جزاک اللہ بھائی. میری طرف سے گلدستہ آپ کی طرف سے بھیجا تھا, آپ کی طرف جاتا ہے. ماشاءاللہ جویا بھائی کی بات کرنے کا انداز اور سٹائل اور ان کے ہیڈ فون کا مائک کا کیا کہنے, اوپر سے خان صاحب کو بھی لے کے دے دیا. ماشاءاللہ. میں نے نہیں لے کے دیا, پیسے انہوں نے آپ ہی لائے نے. سو باقی یہ ہے کہ انشاءاللہ ابھی وہ دوسرا ہیڈ فون لینے لگے ہیں, اس میں زیادہ اچھے سے آواز آئے گی, پھر براڈ لگے گی بھائی کی, پھر ہمارا بھائی گچتا بچتا نظر آئے گا. جی نہیں سرکار, اے بریام صاحب اے مجھے جویا صاحب نے لے کے دیتا ہے, انہاں کو چیز بھی لا لو. اب آپ ویسے لے ہی لیں, جب آپ پیدل چلتے ہیں بہت شور آتا ہے آپ کی طرف سے. بریام بھائی پلیز ایک آدھا کوئی چھوٹا سا لے لیں. جی میں لیتا ہوں, میں نہ تسی انج کرو ایک براڈ نوی لے لو. تسی چھوڑو براڈ نہیں, براڈ تو میری دوسری آئی ڈی بھی ہے, میں نے پیچھے رکھی ہوئی ہے. نہیں تسی براڈ نہیں ہو جائے گی. براڈ نوی لے لینا وا, تسی ایک دے دیو مینوں. تو باقی محمد بھائی پتہ نہیں چلے گئے ہیں یار, معذرت چاہتے ہیں, ان کے خلاف بات ہوئی ہے. مجھے لگتا ہے جویا بھائی کا مشن ہے کہ ہر براڈ پہ ویس بھائی اور ناصر بھائی کی آواز کے علاوہ کسی کی آواز نہ آئے. اس لیے یہ سب کہہ رہے اور کسی کو نہیں کہہ رہے. میرا مشن تو یہ بھی ہے کہ آپ کے علاوہ بھی کسی کی آواز نہ آئے. جو بات کرنے والے ہیں وہ بات کھل کے کریں, نو پرابلم. ہم تو سپورٹر ہیں بھائی جان. بھائی ہر بندے کا, ہر دوست کا ایک اپنا اپنا انداز ہے تبلیغ کرنے کا. تو میں سمجھتا ہوں کہ وہ اپنے محمد بھائی بھی نیچے چلے گئے ہیں, ان کا بھی ایک اپنا انداز ہے کہ تھوڑا سا وہ مجھے لگ رہا ہے کہ جیسے ہمارے دوستوں سے کوئی تھوڑا سا نا آف سائڈ ہے. تو میں نے دعوت دیتا ہوں بار بار کہ آپ آئے اوپر, آپ سمجھیں کہ یہ آپ کی اپنی براڈ ہے, بیٹھے گفتگو کریں کسی قسم کا, یعنی کہ جہاں پہ کوئی نہیں کسی کے ساتھ. جی جی نہیں بالکل. دیکھیں اور وہ ابھی نا خان بھائی یہ جو بات کی ہے جواد بھائی نے, میں تو صرف اتنا کہتا ہوں جتنی اچھی بات کرنے والے دوست ہیں, ہم تو ہیں جی جیالے, ہم تو سپورٹر ہیں. ہمیں استعمال کریں اپنی چھڑی کے طور پہ, اپنی تلوار کے طور پہ, اپنے مکے کے طور پہ, ہم حاضر ہیں, نو پرابلم. باقی آپ ہاتھ آپ کا, بازو آپ کے, چلاؤ آپ ہمیں. وہ اصل میں دیکھیں جس طرح فوج میں ڈفرنٹ قسم کی فوجی ہوتے ہیں نا, کمانڈوز ہوتے ہیں اور وہ دوسرے تیسرے ہوتے ہیں, اس طرح ہمارے میں بھی وہ ہمارے جو ینگسٹر ہیں ان میں سے کئی وہ ڈنڈا بردار ہیں. وہ جا کے ڈنڈے مارتے ہیں ان کو, وہ جا کے وہاں پہ نا علمی بم چلا کے آ جاتے ہیں. جو فرسٹ ایڈ والے بھی ہیں نا جو ڈنڈا بجا جا کے اسی مرہم پٹی بھی کرتے ہیں. ہاں, اور کوئی جا کے ان کی ویڈیو بنا کے لا کے لگا دیتے ہیں کہ دیکھو جی انہوں نے کچھ بھی نہیں آتا. تو اس قسم کی ہے, لیکن وہ ہر قسم کی تبلیغ کے لیے لوگ تو چاہیے ہوتے ہیں. وہ تو اس میں ورنہ دیکھیں وہ جو آیت ہے حدیث جو ہے نبی علیہ السلام کی طرف سے, ولو انی بلغوا انی ولو آیا, پہنچا دو میری طرف سے چاہے تمہیں ایک آیت بھی آتی ہو. وہاں یہ نہیں کہا گیا کہ کس کو پہنچانی ہے, پہنچا دو, تمہارا ذمہ جائے ختم. اور آگے اللہ تعالیٰ نے پھر سورہ غاشیہ میں کہا ہے, بسم اللہ الرحمن لست علیہم بمسیطر, کہ نبی تم دروغہ نہیں ہو, پہنچاؤ پیغام پہنچاؤ. تو اس لیے حکمت, اور وہ دیکھیں وہ آج ویسے ان کی بڑی اچھی آیت انہوں نے لگائی ہوئی تھی, انہوں نے وڈائچ صاحب نے,
کہ حکمت اور اچھے الفاظ میں جو ہے پیغام پہنچاؤ، تو وہ الگ بات ہے۔ اچھے انداز میں جو پیغام پہنچا ہے اس میں لانتے شامل ہیں، جو وہ اپنا بھی وہ بتا دیں ہیش ٹیگ کر کے کہ یہ چیزیں شامل ہیں، ہمارے کچھ تحفظات ہیں، اس کا خیال رکھیں، اور پھر آپ اپنے اخلاق سے آگے بات۔ وہ بیچارے ویسے کافی دفعہ کوشش کر رہے تھے یاد دلانے کی، بار بار کہہ رہے تھے کہ دیکھو یہ میں نے لیفٹ سائڈ پہ یہ آیت لگائی ہوئی ہے، اس کا احترام کرو، بار بار کہہ رہے تھے، لیکن ظاہر ہے دیکھیں وہ جب لوگ ایموشنل ہو جاتے ہیں پھر وہ کون سنتا ہے۔ اس لیے براڈ لگانے میں تھوڑا سا کنٹرول ضرور، جیسے میاں صاحب کی براڈ ہے، وہ جب لگتی ہے میاں صاحب نے ایک ہاتھ میں وہ کیرٹ ہوتی ہے، دوسرے میں ڈنڈا ہوتا ہے ان کا، وہ صحیح چل رہی ہوتی ہے براڈ ان کی، بالکل۔ اچھا وہ تھوڑا سا ہپنوٹائز کرنے کا بھی علم جانتے ہیں، اور جیڑا آتا ہے نا اس کو یہ ان کو پتا ہے کہ اس کے کالر جو بدماشوں والے اس نے کھڑے کیے ہیں نیچے کیسے کرنے ہیں، اس کے کہنے اوپر والے دونوں بٹن پہلا بند کر، کف بند کر، چل اتے ہوں تمیز نہ بہ کے گل کر، یہ بھی ایک کلا ہے، سیدھی بات ہے۔ نہیں بالکل، اور ڈیفینیٹ بات ہے۔ ہاں نہیں یہ اوپر ملک صاحب ہے، ان کی بڑی خوبصورت بیان ہے یہ، جب اگلا بندہ جب ان کی کبھی آپ بات ان سے سن لیں، عامر نذیر صاحب سے سننے والی ہوتی ہے ان کی، اچھا ان کے ساتھ تو، لیکن ان کے جو ساتھ میں جو لوگ بیٹھے ہوتے ہیں، ملک صاحب بڑی فریلی عامر نذیر صاحب کی توجہ دلا رہے ہوتے ہیں کہ اپنا عامر نذیر صاحب اینو پٹا پالو، اینو پٹا پالو، میں تاڑے نال گل کر رہا، اینو پٹا پالو، پٹنیاں پاتیاں جی ہن پٹنیاں روو بہ کے ہن روو، میں کہنا اللہ جی ملک صاحب کیا بات ہے، اور وہ ساتھ کہتے او بھتری او بھتری ٹھہر جا۔ معذرت دوست، کوئی کمنٹ میں ایک دوسرے کے ساتھ جنگ لڑ رہے ہیں تو پلیز مہربانی اپنا چودھری صاحب اس طرح نہیں بات مزہ آتی، دیکھیں ہمارے اکابر ہیں، اس طرح اگر واحد کے سرے میں لکھیں گے تو ہم آپ کو میوٹ کر دیں گے، اچھی بات نہیں ہے۔ اور میں اپنے دوستوں سے بھی کہوں گا کہ کوئی بات نہیں، اگر وہ میسج کر رہے ہیں تو وہ ان کو کرنے دیں، آپ کوئی اچھا ان کو جواب لکھیں، تو ایسے مخالفت چودھری صاحب کو اوپر لے لیں، اوپر جگہ ہے، چودھری صاحب اوپر آ جائیں، عقاب کے ساتھ بٹھا دیں، ساتھ بیٹھے ہوئے، لیکن آج پتہ نہیں کیوں نہیں آ رہے، تو میں نے تو چودھری صاحب کو کہا ہے کہ آپ آئیں، چاہے کوئی بات نہیں، آپ بات کریں، آپ کا علم اس سے چلو کوئی نہیں، علم میں اضافہ ہی ہوگا، تو لیکن یہ ایسی بات کوئی نہیں ہے کہ آپ کے ساتھ بیٹھ کے چیڑی بان لگے ہو کام کے نال، نہیں، چاہے وہ دوسری طرح جیسے بھی ہمیں سمجھتے ہیں، وہ کہتے ہیں کہ ہمارے ساتھ وہاں پہ کام کرتے ہیں، ہندو بھی کام کرتے ہیں، سکھ بھی کام کرتے ہیں، ہم آپ کو اسی طرح سمجھتے ہیں، میں نے پھر بھی ان کی بات کا برا نہیں منایا کہ چلے کوئی بات نہیں، پھر بھی اگر آپ اس طرح بھی سمجھتے ہیں۔ یہ وہ چودھری صاحب ہیں جن سے کل بات ہوئی تھی، جی جی جی، ٹھیک ہے، تو میں اپنے دوستوں سے بھی یہی کہہ رہا ہوں کہ چلے ان کو اگر وہ غلط میسج نہیں کر رہے تو ان کو نہ، یعنی کہ دوسری طرف میسج لائے۔ چودھری صاحب سے یہ گزارش ہے کہ چودھری صاحب آپ دیکھ لیں کہ ہم جو بات کر رہے تھے، آپ خود اندازہ لگائیں، ہم اپنے گھر میں اپنی بیٹھک میں بیٹھے ہوئے ہیں، اپنے دوستوں میں بیٹھے ہوئے ہیں، ہمیں کسی کی چیز کی روک ٹوک نہیں ہے، اگر ہم کوئی پراٹھے چمکانے کے لیے بیٹھے ہوں یا اس طرح کی تو ہم کچھ بھی کیسی بھی بات کر سکتے ہیں، لیکن ہم نے ایک دائرہ رکھا ہوا ہے۔ آپ نے کوئی غیر اخلاقی بات سنی ہے ہمارے سے؟ ہمارے مخالفین ہم پہ تبرہ بول رہے ہیں، لیکن ہم اس کو بھی کس طرح پرکھ رہے ہیں؟ قرآن و حدیث کی روح سے، جو احسن طریقہ ہے اسی میں پرکھ رہے ہیں، یہ تعلیم ہے۔ یہ بہرحال میں آپ کو بتا دوں، جہادی ہونے سے کچھ بھی نہیں ہوتا، ایمان والا ہونے سے سب کچھ ہوتا ہے۔ ایمان والے بنے جس میں اللہ تعالیٰ نے فرمایا یا ایھا الذین آمنوا، وہ آمنوا والے جو ہے نا وہ آپ بنے، ایمان لانے والوں میں سے، انکار کرنے والوں میں سے نہیں، اس سے کچھ نہیں ہوتا۔ دلیل دیں، سچے ہو، دلیل دو، دلیل سے بات کرو۔ قرآن جس کے ہاتھ میں ہو اس کو کسی اور چیز کی ضرورت پڑتی ہے؟ سوال ہی نہیں پیدا ہوتا جناب، سوال ہی نہیں پیدا ہوتا۔ جی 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 بالکل۔ اچھا یہ اگر ممکن ہو تو میرا خیال ہے کہ وہ ہمارے نیچے ایک بڑے، آپ کی آواز میں ٹھیک آ رہی خان صاحب، دوست ہیں تور صاحب، وہ غالباً اگر اوپر آ سکیں ان کی، جی جی اب ٹھیک، ہاں جی ہاں جی اب ٹھیک آ گئی، اب صحیح ہوگی۔ تور صاحب نیچے تشریف رکھتے ہیں، اگر وہ اوپر آ جائیں جی، اگر ہم ان کے لیے تھوڑا سا اتنا ان کی وہ ڈائلسس وغیرہ کرواتے ہیں تو میں چاہ رہا تھا کافی عرصے سے ان کی ذرا صحت کا حال چال پوچھ لیتے۔ تور صاحب آ جائے ذرا اوپر، آپ کہاں گئے؟ السلام علیکم ورحمۃ اللہ۔
सर आप ऊपर तशरीफ ले आए। रहमतुल्लाह, ये हमारे ख्वाजा रेहान साहब हैं, ये भी नो मुबाइन है माशाल्लाह। ये भी एक दौर में हमारी ब्राड्स पे आते थे लड़ने ही, लेकिन आप इधर के होके रह गए हैं। अब क्या हो गया? इन्होंने भी बैत कर ली हुई है माशाल्लाह, ये इधर की होके रह गई है। ओहो यार, ये वो सिपाही थे जो लड़ाई करने आते थे, तो माशाल्लाह मैंने इनकी लड़ाइयां देखी भी हुई हैं। अच्छा, आपको एक मजे की बात बताऊं, एक मजे की बात बताता हूँ। कुछ लोग ऐसे होते हैं, उनको एक दिन के ईमान से शहादत नसीब हो जाती है। जंगे यरमूक जब हुई तो हजरत खालिद बिन वलीद को उबैदा बिन जर्रा रज़ी अल्लाह अन्हु ने अपनी जगह वो बना दिया, एक दिन अपना कुछ अरसे के लिए आर्मी चीफ, क्योंकि उनको चेंज कर दिया था हजरत उमर ने। तो वो जब वो जंगे यरमूक में गए तो वहां पे उनको अंदाजा हुआ कि खालिद बिन वलीद रज़ी अल्लाह अन्हु ज्यादा बेहतर मैनेज कर सकते हैं जंग को, तो उन्होंने उनको बना दिया सबके मशवरे से कि आप इस जंग को लीड करें। तो तकरीबन दूसरे या तीसरे दिन था जंग का कि दुश्मन की फौज से एक सिपाही जिसका नाम जॉर्ज था, जॉर्ज नाम था उसका, और वो उसको पता नहीं अल्लाह ताला ने क्या हदायत दी कि वो एक दिन पहले, मतलब जंग शुरू होने से पहले जब वो मुसलमानों की तरफ आ गया लड़ने के लिए, और वहां आके उसने मुसलमानों की तरफ से लड़ाई की और उसी दिन वो शहीद हो गया। तो देखिए अल्लाह ताला कैसे किसी पर फजल करता है कि एक शख्स जो है वो सारी उम्र बाहर है, लेकिन चंद घंटों में उसने काफिर मुसलमानों के साथ लड़ने आया था। ख्वाजा साहब थोड़ा सा माइक को तुसी मैनू काबू कर लिया है। नहीं मैं अस्तगफिरुल्लाह काबू हो गया। जी सर, हाँ काबू हो गया, काबू। भाई ख्वाजा रेहान साहब बड़े अच्छे भाई। अच्छा तू सब ठीक है, कोई बात नहीं, ठीक है जी जी है। तो तू साहब असल में ना वो कह रहे हैं डॉक्टर आए हुए हैं तो उधर अभी बिजी हैं। ठीक है तू साहब, आपकी खैरियत मालूम करनी थी, तो चलें आप फारिग हो जाए फिर हो जाएगी। ले दोस्त बात करें, मैं थोड़ा सा मीटिंग अटेंड कर लूँ कुछ 20-25 मिनट के लिए, फिर मैं आता हूँ। अवैस साहब बात ये है, अवैस साहब एक मिनट। जी सर, जी सर। अवैस साहब जी सर, बात ये है, मुझे अहमदी होने पर कुरान और हदीस ने मजबूर किया है, समझ आई? मैं भी आता था, सवाल जवाब करता था, लड़ाइयाँ करता था, लेकिन कुरान और हदीस ने मुझे मजबूर कर दिया अहमदी होने पर, मसीह मौऊद अलैहिस्सलाम के ऊपर ईमान लाने पर, उनको मानने पर मजबूर कर दिया कुरान और हदीस ने, जब मैंने गौर व फिक्र किया। और जब तक मैंने गौर व फिक्र नहीं किया था तो बस फिर वैसे ही था जैसे शार्प शूटर है। जी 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 बिल्कुल, ये तो अल्लाह ताला की तरफ से फजल है, नेमत है सर। ये वाकई शार्प शूटर पार्ट 2 थे जब ये आया करते थे, बड़े ये भी दलील बड़े हवाले थे इनके पास। अच्छा जबरदस्त। चलें सर, अल्लाह ताला आपको आपके ईमान में और ज्यादती करे सर। मतलब है कि तुसी ये ना समझा जे कि शार्प शूटर नु हदायत नहीं आ सकती, पार्ट 2 नु आ सकती तो पार्ट 1 नु भी आ सकती। ठीक गल। जोया साहब मैं आपकी बात पे एक बात कहूँगा, हदायत उसको ही मिलती है जो गौर व फिक्र करता है अल्लाह के कलाम पर और रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के फरमान पर। हर दिन नया चढ़ता है, हर सूरज नया चढ़ता है। मेरी वालेकुम सलाम रहमतुल्लाह। बुजुर्गो गोड्या नु हाथ लाना नहीं, तुसी गोड्या नु हाथ ना लाओ, लेकिन मैं तुहाडी गल नाल मुतफिक नहीं हां। ਮੈਨੂੰ ਪਤਾ ਸੀ, ਮੈਂ ਤਾਂ ਹੀ ਪਹਿਲਾਂ ਕਹਿ ਦਿੱਤਾ ਗੋਡਿਆਂ ਨੂੰ ਹੱਥ ਦੀ ਇਮਾਜ਼ਤ ਮੈਂ ਥੋੜੀ ਦੇਰ ਚਾਹਨਾ ਵਾ ਫਿਰ। ਜੀ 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 ਓਕੇ ਹਦਾਇਤ जोया साहब, ਮੈਂ ਤਾਂ ਪਹਿਲੇ ਕਹਿ ਦਿੱਤਾ ਗੋਡਿਆਂ ਨੂੰ ਹੱਥ ਲਾਣਾ ਜਨਾਬ। ਹਾਂਜੀ ਜੀ ਜੀ जोया साहब, हदायत उसनु ही मिलेगी जेड़ा कुरान और हदीस के उत्ते गौर करेगा। और सर मेरी बात सुने, मैं आपकी बिल्कुल ठीक बात है रेहान भाई। देखें हर सूरज हर दिन नया चढ़ता है, हर दिन कब किसका दिल किधर पिघल जाए या बदल जाए मैं नहीं जानता किसी के हालात। यस, अगर आप ये कहते हैं कि कुछ लोगों के नहीं बदलते, नहीं अबू जहल का क्यों नहीं बदला था? बातें वो अबू जहल सी है, अबू जहल है वे तो किमें पता है? शार्प शूटर अबू जहल ही है। नहीं भाई ना इतना करो ना, ज्यादती ना करो। जोया साहब उनको भी आखिरी सांस तक सल्लल्लाहु अलैहि वसल्लम कहते रहे, दावत देते। हाँ
दावत देते रहे हैं। रसूल मसीह मौद अलैहिस्सलाम अपने क्यों नहीं बदला? 30 साल तक 40 साल तक अल्लाह की मर्जी नहीं बदला। खुदा के रसूल से ज्यादा आपके कलाम में बरकत है। नहीं, मैंने कहा ये रियान साहब थे ना। मेरा जो सवाल है, रियान साहब को छोड़े, रियान साहब तो तहकीक करने वाले बंदे थे, बदजबानी नहीं करते थे। लेकिन मेरा सवाल सिर्फ इतना है कि क्या रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की जबान से ज्यादा आप लोगों की जबान में बरकत है? नहीं, बिल्कुल भी नहीं है और हो भी नहीं सकती। हमें तो उनके फैज से मिला है सब कुछ, लेकिन उन्होंने ही ये बताया है कि शफकत जो मुझे बात बताएं, जब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ताइफ की बस्ती में गए थे, उनके उधर के जो लौंडों ने जो हरकत की थी, क्या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऐसा कोई रवैया रखा था? उन्होंने कह दिया था ये अबू जहल से भी बुरे और बदतरीन और लानती और खंजीर सिफ्त लोग हैं, या ऐसे हैं या वैसे। जरतश भाई ये सोचें कि अबू जहल के साथ जो रसूलुल्लाह ने सलूक किया है, उस सलूक को नबी इस मुकाम पे नहीं होता जो आप ज़हर कर रहे हैं ना। नबी इस मुकाम पे नहीं होता कि वो लोगों को इस तरह का खताबात से नवाजे। हाँ जी, तो हमने नबी बहुत ऊंचे मुकाम पे होता है, ठीक है ना। मेरा और आपका मुकाम वो नहीं है। मेरी और आपकी जबान में वो तसीर नहीं है जो नबी की जबान में। आपने मिसाल क्यों पूछी है, मांगी है? मैं मिसाल आपको, आपने फौरन तैफ पे गए हैं, तो नबी का तो वो मुकाम ही नहीं है कि वो किसी के लिए इस तरह की अल्फाज अदा करे। आपने सवाल किया है क्या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम? आप अपनी जबान में खुद फंसे हैं, मैं क्या कर सकता हूँ? नहीं जरतश भाई की हो गया जनाब, गल तो सुनो, समझो तो सही मैं कह की रहा। मैं तो समझी है गल, लेकिन तुसी मेरी गल नहीं अंडरस्टैंड कर रहे। बाज दफा ये लोग मोरे बनते ने, तुहाडी फसल नू फुजला लगेदा ते तुहाडी फसल चंगी होएगी, ऐ क्यों भुल जाते हो तुसी? उस फसल नू तुसी डंडे मार अगर देखें दूसरी तरफ, अगर हम दूसरी तरफ से आते हैं ना कि अगर हम इन पे लान तान करें जिस तरह वो लानते भेजते हैं और इनको डंडे मारने शुरू कर दें, तो वो आपके लिए ज्यादा नुकसानदेह है। जो ये सब आपने अल्फाज जो है ना मेरे मुंह में ना डालें। मैंने तो आपको कहा ही नहीं है कि लान तान करें। मैंने तो एक तो ये रवैया या दूसरा रवैया, इसके अलावा कोई रवैया नहीं है। जरतश भाई की गल मान लो कोई। मैंने तो आपको कोई ऐसी बात कही नहीं है कि आप अपने अल्फाज मेरे मुंह में डाल रहे हैं। अच्छा, मैंने कहा कीचड़ में फूल उगता है, कीचड़ का होना भी तो जरूरी है। जरूरी नहीं है कि कीचड़ में फूल उगे, सरा में भी उग जाता है। नहीं, पर कीचड़ का फूल तुसी उन्हें इग्नोर करते हो कि उन्हें तबलीग का कोई हक नहीं है। हाँ, मैंने कब कहा है कि कोई हक नहीं, लेकिन मैं आपने फौरन जो बात आपके फर्ज है कि नहीं, जो ये साहेब जो ये सब जरा आपने अल्फाज पे गौर करें कि नबी का मुकाम वो मुकाम नहीं है जो मेरा और आपका है। नबी का बहुत ऊंचा मकाम है। आप मिसाल वो तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का मुकाम। मैं कह रहा जरतश साहब ते अपना जोया साहब तुसी जिन्ना जिद्ददे पे हो ना, जिस दिन अपना शार्प शूटर हजरत मसीह मौद अलैहिस्सलाम दे ते ईमान ले आया ना, वेख लेना उन्हें बैतां दी किड्डी लैन लवांदा। अच्छा सुन तो ले वरियाम भाई, जो अबू जेल था ना वो अबू अल हकम भी था। अच्छा, ये बड़ी वो कुरैश का सरदार भी था। वो अक्लमंद इंसान था। ये तो अक्लमंद भी नहीं है। जिन्ना मेरी गल सुनो, जेड़े आ गए सीधे रात वो अक्लमंद सी ना, गलती होने वे। अच्छा, अब वो अक्लमंद नहीं था, वो अक्लमंद नहीं था। सरतश भाई मुझे बात तो पूरी करने दें। चलो आप करें, यहाँ पे लगाएं आप। मेरी तरफ से आप आमिर नजीर को साथ बैठा के तो उससे भी बात करें। मुझे तो अकबर बात, अब जब बात ही नहीं सुनेंगे तो मेरी बात तो सुने। मैं नहीं बिठाता भाई, मैं आपसे ज्यादा हो सकता है लितर मारने के चक्रों में हूँ उसको, लेकिन अब बात तो अंडरस्टैंड करे मेरी। मैं क्या बात करने लगा हूँ, बात यह है कि उस वक्त वो माजी की बात कर रहे हैं जो पता चल गया कि मुताखिर कौन थे, उनका पता चल गया। अब बात है, अब बात को करें जो फेल मुजारे के सीगे में आती हो, हाल और मुस्तकबिल की बात होती हो। जो हमारे बाद आने वाले होंगे ना, वो इन जैसों की मिसालें देंगे। हम लोगों ने अपना काम करना है। उसमें से जो कीचड़ है, मैं स्पेसिफिकली कीचड़ की बात कर रहा हूं, यहाँ पे कीचड़ की ही बात आ रही है। उसमें फूल लगाने का काम हमने करने की कोशिश करनी है। जितने फूल लगा सकते हैं लगाएं, बाकी जो कीचड़ है कीचड़ ही रह जाएगा। अल्लाह खैर सलाह। आने वाले जो दौर के अंदर लोग मसाले दे के बात किया करेंगे।
जैसे आज हम गुजरे हुए लोगों के बारे में मिसालें दे के बात करते हैं, उनमें से जिनकी आप मिसाल दे रहे हैं उनमें से अबू जहल कौन होगा, हजरत अबू बकर कौन होंगे, उस तर्ज के ऊपर कौन होंगे, वो लोग आने वाले फैसला करेंगे ना, हम अभी कैसे कर सकते हैं फिलहाल के अंदर, इस वक्त फिलहाल हम कैसे कर सकते हैं, मुझे ये नहीं समझ आती बात। जी भाई देखो मेरे को आंदा शार्प शूटर सही तरीके नाल गल करदा, लेकिन फिर भी मैं नहीं लैंदा, बहुत घट लैंदा वा। किसे वक्त होया कोई गल समझानी वो तो चलो हिकमत दे तहत और मतलब है, लेकिन फतवा नहीं देना चाहिए। मैं ये कह रहा हूं यार मेरे भाइयों की दिलदारी ना है क्योंकि गलत चलदा है। जी करो, सारे ठीक कह रहे हैं। हाँ सही है, मसला किसे नाल भी नहीं मसला है, किसे नाल नहीं, वो तो बात ठीक है। देखें हर एक का अपना अपना वो ख्याल है। वो इंसान है जिसको ना अपनी इज्जत का ख्याल है, ना दूसरे की इज्जत का ख्याल है, ना काबिर की इज्जत का ख्याल है, ना आम बंदे की इज्जत का ख्याल है, ना उसको अपने अकाबिर की इज्जत का ख्याल है, ना किसी और का ख्याल है, ना वो कुरान जानता है, ना वो हदीस जानता है, ना वो तफसीरें जानता है। कोई शक नहीं, समझा लिया वो नहीं जानता तो आप क्यों नहीं सिखाते? जोया साहब अर्ज सुन लेना, आपने बात मुकम्मल की है ना, मैंने मुदाखलत नहीं ना की, नहीं मुदाखलत की। जोया साहब गल्ला करते हैं, मैं चुप हूं सर। मैं व्हाट्सएप दौर से, पाल टाक और दौर से ये मीडिया पे है, सोशल मीडिया पे है। कोई आज क्या है जो टिकटॉक पे नया वारिद हुआ है, सिखा दे दौर दा। अच्छा पता नहीं आप लोग बना के पेश कर रहे हो जैसे वो कल टिकटॉक पे आया है और वो बहुत सुधर जाएगा। उसकी माँ भी नहीं सुधरने वाली, वो तो छोड़ो, उसकी माँ भी नहीं सुधरने वाली। यार छाड़ दो, ओदी माँ वाल ना जाओ यार। जरतश भाई हले 30 साल नहीं हुए उन्हों सोशल मीडिया पे आए। तो भाई वो कहता है मैं 2-3 महीने में ठीक हो जाऊंगा। यार अल्लाह ताला क्या पता उसके दिल में हिदायत डाल दे, ही रखी है 2-3 महीने ठीक हो जाएगा। मरियाम साहब हदायत उसके दिल विच ही आंदी है, जड़ा बंदा तुहानू अगे भी दस्या गौर करदा है, वो गौर नहीं करदा शार्प शूटर। ख्वाजा भाई बात पता क्या है, देखें अबू जहल जो भी करता था, रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम का जो रवैया था सबके साथ या अबू जहल के साथ, उस रवैये को देख के बहुत सारे लोग इस्लाम लेके आए होंगे। तो अबू जहल बुनियादी तौर पे खाद का काम करता था ना उस दौर में भी। जी बिल्कुल। तो इस चीज को ज़हन में रखें। हम कब कह रहे हैं उनके साथ पिंगे डालें, बैठ के उसके साथ पार्टी करें, हम तो बात कर रहे हैं कि इस चीज को ठीक है। मतलब मैं अगर किसी को नहीं समझता कि मुझे उससे बात करनी चाहिए, मैं उठाता ही नहीं हूँ। जिस तरह अभी विरान भाई ने बात की है, कई लोग होते हैं उनको उनके साथ उनकी अंडरस्टैंडिंग किसी ना किसी की होती है और उसके साथ वो हया भी करते हैं। तो हर एक मुकम्मल तौर पे एक स्टेटमेंट दे देना और एक होता है कि भाई चीज को तरीके से लेके चलना, दोनों में फर्क होता है। तो चीजें जो है ना अपनी तरफ से एक इम्प्रेशन जरूर देना चाहिए कि भाई देखो तुम तो इतने बुरे हो, इतने हमारे साथ जुल्म करते हो, हम फिर भी देखो तुम्हारे साथ अच्छी बात कर लेते हैं। तो शर्म आएगी ना अगले को, कभी तो आएगी। उसने क्या मैं अब कह रहा हूँ 2-3 महीने में ठीक हो जाएगा, ये समझा करें कि 2-1 महीने लगेंगे। चलें ये ज्यादा बड़ा पेशेंट है, 5 महीने लगेंगे। ये आप लोगों की खाम ख्याली है, बेशक उनको गोद में मुझे गरज नहीं है। वरियाम साहब मुझे उससे गरज नहीं है कि आप उठाते हैं। पता नहीं होनी ख्वाजा साहब, सब पता है, पर गल है कि हम दिलों के हाल और अल्लाह के कामों में तो नहीं मुदाखलत कर सकते ना। हमें नहीं पता अल्लाह का क्या। हम कब वो जवाद भाई वो टाक मास्टर भाई को बुलाए, उस दिन जो आयत थी ना उस पे मैंने मसीह इस्लाम की सारी तहरीरें इकट्ठी की हुई है और खुलफा की भी। तो अगर मैं चाहता था मौजू थोड़ा बदल जाए तो उस पे बात कर दें। वो कहाँ है टॉक मास्टर भाई? है कहीं पे? टॉक मास्टर भाई कहीं है तो रिक्वेस्ट डाले भाई। आई एम लुकिंग फॉर यू। आपने ये उस दिन आयत पेश की थी। टॉक मास्टर बैठे तो सुन रहे थे। आखिरी बात मुझे करने दे, मैं फिर उतर जाता हूँ। गुस्सा मेरी भराड़ से क्यों होता है? मैंने तो कह रहे हैं रतश भाई करे बात, ठीक है। मैंने कब गुस्सा की है? हाँ जी करे बात रतश भाई, डांटे इनको। मैंने कोई आपसे गुस्सा की है? नहीं यार यही आप कह रहे हैं आखिरी बात मैं उतर जाऊंगा। हमारा प्यार से बात करने के लिए तो गाल सुनो यार, की करते हो फिर यहाँ पे?
ਜ਼ਰਤਸ਼ ਭਾਈ ਗੱਲ ਸੁਣੋ ਯਾਰ, ਖੁਦਾ ਦਿਓ ਬੰਦੇ ਨਾ ਨਾਰਾਜ਼ ਕਰਿਆ ਕਰੋ ਯਾਰ। ਤੁਸੀਂ ਸ਼ਾਰਪ ਸ਼ੂਟਰ ਨੂੰ ਅਹਿਮਦੀ ਕਰਦੇ ਜ਼ਰਤਸ਼ ਉਹ ਆਪਣੇ ਭਰਾ ਨਾਲ ਦਾਦਾ ਕਰੋ ਬਰਾ نہیں کمالا شام شوٹر تینوں اللہ لوے اچھا آدمی ہے اسی یہی آکھے نا اللہ تعالیٰ نے ہدایت دے دے گا. دیکھیں کتنا زندہ ہے کہ اس کے ذکر سے آپ اپنے بھائی سے ڈانٹ پڑے. او شام شوٹر اللہ تیرا رفع کرے ہوئے. نہیں ایسے نام لے کے ویسے بھی نہیں اصولی بات کیا کریں کہ جی کیا میرا مطلب ہے کہ کوئی کیا جو سب سے جس کو آپ سمجھتے ہیں کہ وہ معاند سب سے شدید مخالف ہے, کیا اس کو بھی اللہ تعالیٰ چاہے تو ہدایت دے سکتا؟ نام لینا یہ کون سی ہو, یہ بہت چھوٹی میرا مطلب ہے کہ بات ہو جاتی ہے جب ہم کسی کا نام ہی لے لیتے ہیں. اصولوں پہ بات ہوتی ہے ہمیشہ, انڈیویجولز پہ نہیں ہوتی. یہ ذہن میں رکھیں بات. میں نا پچھلے دنوں بڑا ہنسا اس طرح کہ اس کی کوئی ویڈیو تھی, یہ شارپ شوٹر جو ہے نا یہ ویڈیو آن کر کے فیس پہ لگے رہے ہو بس. پتا تو ہے نا اس کا ذکر خیر ہو رہا, اب نام نہ لے. وہ ویسے ہی خوش ہوتا ہوگا کہ دیکھو میرا کتنا ان میں جو ہے میں مشہور ہوں. نہیں میں بتانے یہ لگا کہ ہنسی کی وجہ کیا تھی, وہ تھوڑی سی بات ایسی ہے کہ ویڈیو آن کر کے فیس کے اوپر رکھ کے نا ایسے کہتا دکھا رہا تھا, تو ایسے ایسے بالوں کو کر کے کہتا ہے یہ دیکھ قادیانیوں کو کی مخالفت کر کر کے میرے میں کتنا نور ہے. مجھے لٹرلی اتنی ہنسی آئی میں کہ یار ان لوگوں کی کیا ہے, ان کو نا میں بھی ان کو ذہنی مریض ہی سمجھتا ہوں. میرا ان کے ساتھ کوئی ہمدردی نہیں کسی لحاظ سے, لیکن میں کہتا ہوں کہ لڑو, پورا لڑو اور دلائل کی بیس پہ لڑو, جدھر جدھر موقع ملے پیچھے نہ ہٹو. تو ان لوگوں کے ساتھ بات کرنی چاہیے. شدید مخالف ہوں گے وہ اور لوگوں کو اپنے انفلوئنس میں بھی لیتے ہوئیں گے, جھوٹ بول کے سارا کچھ کر کے, لیکن اٹس اوکے, یو آر ہیئر ٹو آنسر. اپنی طرف سے وہی بات ہے کہ آپ اپنا بیج بوتے جاؤ, اللہ تعالیٰ اس کو پھل لگانے والا ہے, خدا ضرور لگائے گا انشاءاللہ. اور ان کو نہیں لگائے گا تو ان کی وساطت سے دوسروں کو لگائے گا, لازمی لگائے گا. یہ ان کو کھاد کے طور پہ کھاد کا ہی رکھے گا انشاءاللہ تعالیٰ. سو اتنی سی بات ہے. بھائی کو نا ریکویسٹ پہ جو میرے پاس آدھا گھنٹہ ہے میں نے وہ اکٹھا کیا تھا, میں نے کہا میں شیخ ہادی بھائی کی برات پہ پڑھوں گا. ان کے شیخ ہادی بھائی مصروف ہیں, ان کے میں خیال میں کہ وہ ہے والدہ جو ہے وہ ہاسپٹلائزڈ ہے, تو اس لیے میں نے کہا کہ آپ رخ بدل دیں تھوڑا سا, آپ بھی گرما گرمی کی طرف جا رہے تھے. تو اگر ٹاگ ماسٹر بھائی بھی سن رہے ہیں تو وہ آ جائیں, کیونکہ انہوں نے وہ آیت پیش کی تھی جس میں جو ہے یہ ذکر ہے کہ جی وہ میرا مطلب وہ کہتے ہیں اس میں جو ہے ہمیں کنسیشن ملی ہوئی ہے تو اس کنسیشن کو اویل کرنا چاہیے. تو مسیح موعود علیہ الصلوۃ والسلام نے جو اس کے متعلق باتیں کی ہیں وہ تو بالکل جو ہے اور بات انہوں نے کی ہے. مسیح موعود علیہ الصلوۃ والسلام نے تو اس حالت کو بھی گناہ ہی جو ہے وہ کنسیڈر کیا ہے, اور پھر اس کی معافی کے لیے جو آگے 3 آیتیں چھوڑ کے ہے ذکر, وہ میں چاہتا تھا کہ میں پڑھ دیتا. اور پھر یہ بھی مجھے جو ہے تحقیق میں جو ہے میرے سامنے بات آئی ہے تفسیر کبیر سے کہ جو عیسائی ہیں مثلا ویری وغیرہ ہوئے ہیں بعض ان کے جو جنہوں نے ترجمے یا تفسیریں کی ہیں قرآن کی, ویری نام کا ایک بڑا مستشرق عیسائی تھا, اس نے تو اس آیت کو لے کے کہا ہے کہ اسلام نعوذ باللہ بزدلی کی تعلیم دیتا ہے. تو یہ جو اس دن پلیڈ کر رہے تھے کہ جی دیکھو جی اس میں تو جو ہے وہ اجازت ہے, تو وہ اب اعتراض کرنے والا شیعہ اس سے تکیہ نکالتے ہیں اور وہ کہہ رہا ہے کہ یہ تو بزدلی ہے, سیدھی سیدھی کے جدو تو کوٹ پہنی شروع ہوتا ہے تو اسی مکر جو ٹھیک ہے. تو میں اس لیے چاہتا تھا کہ میں وہ آیت جو ہے وہ پڑھ دیتا, اس پہ میں نے مسیح موعود علیہ السلام کی بھی خلیفۃ المسیح اول کی اور خلیفۃ المسیح ثانی کی رضی اللہ تعالی عنہما, ان کی جو ہے میں نے وہ اپنا ہے, لیکن میں چاہتا تھا کہ وہ جنہوں نے اعتراض کیا وہ بھی سن لیتے, تاکہ اعتراض تو نہیں انہوں نے خیر جو بھی کیا تھا سوال ہی اٹھایا تھا ڈسکشن کے لیے, وہ کمالات سوال ہی اٹھایا تھا انہوں نے کہ یہ کیسی بات ہے. ہاں تو وہ ہوں تو بہتر ہے کہ وہ بھی ساری سن لیں بات. میں کروں گا انشاءاللہ, میرے پاس سارا مواد اکٹھا ہے, لیکن آئی ایم ویٹنگ فار دا مومنٹ. ہاں جی علی بھائی بھی تھے اس دن اس ڈسکشن میں. علی بھائی وہ ٹاک ماسٹر بھائی بھی آئیں گے نا, کیونکہ وہی جو ہم آپس میں ڈسکشن کر رہے تھے وہی لوگ
टॉक मास्टर भाई आए थे तो फिर जरूर करेंगे। हाँ, और अली भाई मेरे साथ खफा हो रहे थे कि जी आपने वो हजरत सुमैया रजी अल्लाह तआला अन्हा का नाम क्यों लिया। मेरे प्यारे भाई वो खलीफातुल मसीह अव्वल ने भी लिया हुआ अपनी तफसीर में, तफसीर औज़ियाउल कुरान जो है वो पढ़ी हुई है अल इस्लाम पे, तो वो देख लो ठीक है। तो इसलिए वो गलत नहीं लिया था, वो जो है उन्होंने बकायदा उसके हवाले दिए हुए हैं। यार ये डबल ना हो रही है आवाज, तो कमरियाम भाई आप अपना बंद कर दे। तो बारकाफ अगर ये है तो मैं पढ़ देता हूँ, फिर वो उनको बता दीजिएगा टॉक मास्टर भाई को। फिर मेरा मतलब है कि चलो ये अली भाई भी हैं, क्योंकि ये भी उस दिन जो थे इस चीज के हामी थे और मुझे कह रहे थे। मुझे तो कोई मसला नहीं है, मैं तो हमेशा तैयार हूँ कि अगर मेरी गलती है तो गलती मानने वाला जो होता है वो ऐसा शख्स है जिसके अंदर आदम वाली क्वालिटी है, और गलती पे अड़ने वाला वो शख्स है जिसमें शैतान वाली क्वालिटी है। तो अल्लाह ताला हमें जो है अपनी गलतियों से भी सीखने की तौफीक अता करे। तो अब क्योंकि ये वरियाम साहब की है ब्रॉड, तो मैं इनसे इजाजत ले लूं, 15-20 मिनट मुझे चाहिए होंगे। सलाम भाई, ये आपकी अपनी ब्रॉड है, ये मत समझे कि ये खास कर आपको ये है मेरी तरफ से, ये आपकी अपनी ब्रॉड है। मेरी जितनी भी है, आप मोड भी हैं, आप किसी को उतार भी सकते हैं, ले भी सकते हैं, ये ब्रॉड आपकी अपनी है। जज़ाकल्लाह। वैसे कमाल आता भाई, टॉक मास्टर भाई भी होते ना तो जरा बेहतर होना था, उन्होंने सवाल भी उठाना था। चले फिर हाँ जी, वो फिर ज्यादा मजा यानी ज्यादा डिटेल से अच्छी समझ। अस्सलाम वालेकुम कमाल आते भाई और सब भाइयों को वालेकुम सलाम। ये क्विकली मैं कमाल भाई को छोटी सी बात कर दूं कि आप ऐसे करें, टॉक मास्टर भाई को इनबॉक्स कर दें और उनको ये जरूर कहे, उनको इनबॉक्स कर दें एक मैसेज के मैं आपसे इस टॉपिक पे बात करना चाहता हूँ, आप मुझे बताएं कहाँ पे कब कैसे मिलेंगे, तो आप मिलके बात कर लें। इनबॉक्स लाजमी कर दे। कोई बात नहीं मैंने यार उनसे करनी, मैंने तो मसीह अलैहिस्सलाम और खुलफा ने जो उसकी तफहीम पेश किया मैंने वो बयान करनी है, मेरी कोई सीहत ही नहीं है। वो अगर किसी ने उनसे मैं वही कह रहा हूँ बेसिकली, तो मैं यही बात कर रहा हूँ। तो वो कोई मेरी जाती तो उसमें राय होगी नहीं, मैंने तो पढ़ देना है आगे, फिर उसके बाद भी अगर कोई अपनी राय रखता है तो वो उसका मामला और अल्लाह का मामला, मेरा तो कोई है नहीं। मैं तो बताने के लिए तैयार हूँ जो मैंने देखा है। अगर मैं गलत बता रहा हूँ तो हमारी तस्दीक कर दो कि जी नहीं ऐसी बात नहीं है। उनको बुलाना है तो 100 बिस्मिल्लाह में वो आ जाए। ठीक है, कमाल भाई वो ट्राई करते हैं आप। जी अली भाई सलाम अलैकुम। वालेकुम सलाम व रहमतुल्लाह। अहमदी मौलवियों और मुफ्तियों, क्या हाल तुहाडा? ठीक हो भाई? कोई मुफ्ती नहीं गए थे, सारे मुफ्ती ने, यकीन करो मौलवी मुफ्ती हयाते मसीह वफाते वसीह। सही कह रहे हो रब्बी साहब। अच्छा कमालत भाई ने सवाल करना चाहना हूं, केड़ा वाकया है जेड़ा कहंदे ने कि अन्नी दफा उत्ते थले गए ते मेनू तो नहीं लगदा बचे होणगे जिंदा, और किन्ना दा मसला है? चलो खैर वो बच्चे नहीं बच्चे, असी ते जड़ा ना खातमुन नबीय्यीन मनने आ ते उन्हां दे गुलाम नू मनने आ, ठीक है। ते कमाल तो भाई क्या कुरान मजीद दी जेड़ी हजूर पाक ने भी तशरीह कीती दी है, जिस तरह हजूर ने कीती है, हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कीती है अरबी दे विच? हाँ बाज जगह ते उन्होंने बाज आयतां दी तशरीह कीती दी हैगी, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने भी कीती दी है, हदीसां दे विच आंदा जिक्र बाज अल्फाजां दी कीती, सारे दी नहीं कीती हैगी, सारे दी तो मसीह अलैहिस्सलाम ने भी नहीं कीती। हाँ यानी अल्लाह ताला ने इल्म नहीं दिता। इलम दिता क्यों नहीं दिता? बहुत सारे अहकाम ने, जिवें मसलन के ज़कात देनी है, ओदी शरह जिहड़ी है नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दस्सिया कि इन्ना इन्ना लिया करो ज़कात दा, मतलब नमाज दा हुक्म होया नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पढ़ के दसी कि इंज पढ़िया करो, हज दा हुक्म होया कुरान च करके दस्सिया कि इंज करया करो। नहीं ओ जिहड़ी है ना वो सारे नूं पता है, मैं सारे कुरान मजीद दी गल पे करना हूं पे नहीं, सारे कुरान शरीफ दी जोड़ी है पूरी अलफ बे बिस्मिल्लाह दी बे तो लैके वो नास दी सीन तक करते नहीं, लेकिन जेड़े जेड़े उस वक्त जेड़ी उन्हां दे सामने आंदियां गईयां ऐसियां गल्लां जिन्हां दी काबिले वजाहत सीगी, उन्हां ने उन्हां दी वजाहत भी फरमाई है।
ٹھیک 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 صحیح ہو گیا. اور میں ایک گل پوچھنا چاہتا سی میرے ذہن چ بھائی, میں ایک چھوٹا سا پوائنٹ دینا چاہتا ہوں. اگر انبیاء یہ تفسیریں بھی لکھ جاتے نا تو پھر اس میں سے موتی نہیں تھے نکل سکتے. جو قیامت تک موتی نکلنے ہیں نا ان کی گنجائش ختم ہو جاتی ہے, کیونکہ وہ بھی پھر حرف آخر ہو جاتا ہے. جی ہاں جواد بھائی یہ بات درست ہے, ٹھیک ہے. تو یہ تو جو ہے نا قرآن مجید جو ہے وہ تو کیا کہتے ہیں, اس طرح اللہ تعالیٰ لامحدود ہے. اللہ تعالیٰ جس طرح چاہے جس کو چاہے آنے والے وقت میں بھی وقت اور دور اور زمانے کے مطابق جو ہے نا وہ باتیں بتائے گا. بہرحال جزاکم اللہ. میرے کور جڑی ہے نا گل نکل گئی ہے یار. اچھا کمال بھائی, جواد بھائی, جو ہے بھائی خان صاحب دے نال بھی جواب میرا سوال ہے. فرض کرو میں سورۃ الرحمان پڑھنا یا یاسین پڑھنا وا تو منو کوئی جسمانی پرابلم ہے, وہ پانی دے اتنے میں پھوک مارنا, کیا یہ بارے چ کوئی ہے کوئی ساڈی کوئی جڑا ایجوکیشن دے وچ کوئی کشارے ملتے نے کوئی؟ سارے سو گئے نہیں چارے کونے جی پانی چھڑک دے بھی ہو کہ نہیں؟ نہیں وہ نہیں میں چھڑک دے. اچھا یہ جو آپ نے بات کی ہے نا یہ ایمان کامل کے ساتھ ہے. سب سے پہلے ایمان ہے. پڑھ کے پھونکنے کا اثر تبھی ہوگا جب اس کا لفظ پر لفظ کے اوپر آپ کا ایمان کامل ہو پریکٹیکلی بھی, اور پھر وہ آپ اس کو جو جس طرح مرضی کر لیں. کیونکہ دیکھیں آیات پڑھنا دم کرنا کسی کو, آپ بیسیکلی تو بات دم کرنے کی کر رہے ہیں. نہیں میں اپنی بات کر رہا ہوں, میں اپنی بات کر رہی ہوں. میں اس طرح کا نہیں ہوں. میں اللہ کے فضل و کرم سے میں بھی کہ احمدی کرتے ہوں, مجھے نہیں پتا. میں نے تو اپنی لیے بات کی ہے. میں تو جو نا اپنی بات کر رہا ہوں کہ مثلا سورۃ رحمان ہے, چونکہ قرآن مجید میں نے پڑھا ہے کہ یہ جو طرز ہے وہ بھائی جان, یہ جو طرز ہے وہ دم کے طور پہ ہی ہے نا. جو بھی آپ پوچھ رہے ہیں اپنے لیے پوچھ رہے ہیں, کسی کے لیے پوچھ رہے ہیں, مجھے جو سمجھ میں آتی ہے اس لحاظ سے میں آپ کو بات کر رہا ہوں. پہلی بات یہ ہوتی ہے کہ جو آپ پڑھ کے پھونک رہے ہو اس پہ ایمان کامل ہے, لفظ بہ لفظ بالکل بین ایسے جیسے خدا تعالیٰ نے آپ کے اوپر اتاری ہے, اس پہ ایمان کامل ہو تو پھر آپ اس کو بے شک جیسے مطلب دم کے طور پہ استعمال کر سکتے ہیں آپ. لیکن توید گنڈوں کی طرح اس کو خدائیت کا درجہ نہیں دینا چاہیے کہ یہ چیز ہی میں نے شفا دے گی, یہ چیز غلط ہے. جیسے نماز پڑھتے ہیں آپ, تسبیح کرتے ہیں, تسبیح کرنا بھی تو اپنے اوپر دم پھونکنے والی بات ہے, وہ بھی دعا ہی ہے, یہ بھی دعا کے طور پہ ہی ہوتا ہے. لیکن اس پہ ایمان کامل اور مفصل ہونا بہت ضروری ہے. یہ جب آپ کے اندر طرز آ جائے گی تو پھر انشاءاللہ تعالی اللہ تعالیٰ آپ کو شفا دے گا, وہ بھی دعا ہی ہے. اگر آپ سورہ رحمان بھی پڑھتے ہیں تو اس کو اگر آپ سمجھیں گے تو بیسیکلی تو اللہ تعالیٰ اپنی خوشنودی بتاتا ہے اس کے اندر, اور اس میں بتاتا ہے کہ میں نے کیا انسان کے لیے پیدا کیا, اور اس سے شکرانے کے طور پہ خدا تعالیٰ اگر خدا کی طرف تعلق باللہ مضبوط کرتے ہوئے یہ اگر عمل کرتا ہے تو اللہ تعالیٰ ضرور شفا دے گا, اس میں کوئی مسئلہ نہیں. لیکن وہ تسی کہو میں سورہ رحمان نو توید بنا کے اپنے گلے چ پا لوا, مینوں یہ نہیں پتا او دا مطلب کی ہے کی نہیں, تے او تسی خدا دے ایک الہ بنا لیا, تسی ایک مشرک کام کرنا شروع کر دیتا ہے. ان دو چیزوں میں یہ اتنی بڑی ایک فرق ہے جس کو سمجھنا چاہیے. یہ عمل اس طرح نہیں ہوتا جس طرح, اگر تو میں نے سورہ رحمان کو سمجھا نہیں, پڑھا نہیں, ایک لفظ کا مجھے اس کا مطلب نہیں پتا, اور میں پڑھ کے پھونک کے تو میں پانی چھٹو تسی جو مرضی آپ زمزم تو بھی پڑھ کے پھونک لو, تو ان کو نہیں فرق پینا. یہ میں سمجھتا ہوں. باقی اب دوست بیٹھے ہیں ان سے بات آپ پوچھ لیں. میری اتنی صوفی بھائی قرآن جس لیے آیا نا اس کو اسی کام کے لیے استعمال کرے, فائدہ ہوگا. کیا کس کام کے لیے میں استعمال کروں؟ مثلا وہاں پہ لکھا ہوا ہے شفاء کلام کے لیے, اس میں سے سیکھیں ہدایت کے لیے. ہدایت کیا ہے؟ میسج, وہ پیغام دیکھیں کیا ہے, وہ کیا رہا ہے, وہ آپ سے کیا تقاضا کر رہا ہے, وہ آپ کو کس چیز کی پہچان دینا چاہتا ہے. پہچان سیدھے رستے کی جو انبیاء علیہ السلام نے بتایا, اللہ کی طرف لے کے جاتا ہے. وہ سیدھا راستہ اس میں سے ڈھونڈیں, دیکھیں کیا ہے, اپنی زندگی پہ اپلائی کریں.
ہاں جی وہ تھوڑا بہت پھوکے مارنے کی بجائے اس کو پھوک مار کے اپلائی کرنے کی بجائے اس کو سمجھ کے سیکھ کے اس کو اپنی زندگی پہ اپلائی کرے، اس سے بڑا دم کیا ہوگا؟ نہیں وہ دم تو یہ جو ہے نا آپ خود جو ہے نا بات لفظ استعمال کر رہے ہیں. ہاں میں سمجھ گیا ہوں. ہم مزید میں دم کا مجھے نہیں پتا. میں نے میرا خیال ہے ایک لفظ میں نے بولا ہے، کیا جماعت کا اس بارے میں کوئی رجحان ہے، پایا جاتا ہے رجحان کرتے ہیں؟ ہاں سورہ فاتحہ کے متعلق جو ہے وہ ہے بات یہ، ٹھیک ہے. یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کے صحابہ سے بھی ثابت ہے. فاتحہ کا خود نام بھی ایک شفا ہے، تو اس لیے جو ہے اس کے متعلق آتا ہے کہ اس کو پڑھ کر جو ہے کسی کے اوپر جو ہے اگر آپ پھیریں اور اللہ تعالیٰ وہ دعا جو ہے قبول کرے آپ کی، تو جو ہے اس سے ہوتا ہے. یہ بات جو ہے میں نے سنی بھی ہوئی ہے، پڑھی بھی ہوئی ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم کے صحابی تھے، وہ کہیں گئے تو وہاں پہ جو ہے یہ روایتوں میں آتا ہے کہ وہ وہاں پہ کو بندہ تھا، غالباً وہ کنگ تھا یا تھا، تو انہوں نے سورہ فاتحہ سے دم کیا تو اس کے سر میں جو درد تھا وہ چلا گیا. اس نے ان کو ہدیے وغیرہ دیے، تو انہوں نے آ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم سے ذکر کیا، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ تمہیں یہ کیسے پتا چلا کہ یہ شفا ہے؟ ٹھیک ہے. تو اس لیے جو ہے نا یہ وہ میرا مطلب ہے کہ کوئی ایسی بات نہیں ہے. یہ روحانی بھی اس میں شفا ہے اور بعض جو ہے دفعہ جسمانی بھی شفا جو ہے ہوتی ہے، لیکن اس میں جو کرنے والا ہے اس کے اندر بھی جو ہے وہ بات ہو تو پھر وہ ہوتی ہے. یہ دعا کی طرح ہی ہوتا ہے جیسے دعا ہے. تو ویسے بھی دعا کرنے کا بھی طریقہ یہی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سکھایا کہ سب سے پہلے اللہ تعالیٰ کی تعریف کرو، پھر مجھ پہ درود بھیجو، اس کے بعد اپنی کو عرضداشت پیش کرو اللہ کے سامنے. ٹھیک ہے. اچھا یہ جو نا مالت بھائی جزاکم اللہ، یہ سب بندوں کو میرا خیال ہے ان چیزوں کا نہیں پتا ہے، مجھے بھی نہیں پتا تھا. ہوا یہ ہے کہ 4-5 دن پہلے میں ایک جسمانی پرابلم میں مبتلا تھا، تو وہ جو ہے نا ایک بندہ ہے وہ اہل حدیثوں کا ہے، تو اس نے جو ہے وہ یہ بات کی. تو میں ٹی بنا رہا تھا تو میں نے قرآن مجید کھولا تو میں نے سورۃ الرحمان جو ہے نا وہ پہلے تو عربی زبان میں پڑھی، پھر جو ہے وہ اردو زبان میں نے ترجمہ پڑھا. تو وہ سٹیپ میں نے پھونک ماری تو مجھے جب میں چلتا ہوں نا، چلتا تھا 4 دن پہلے، تو مجھے پرابلم ہوتی تھی بغل میں یہ لیفٹ سائڈ تے چھاتی میں. تو جب میں نے پانی پیا ہے تو اب میں جیسے جوانی میں دوڑتا ہوں، میں تو اس طرح اس نے میرے اوپر اثر کیا ہے، حالانکہ میرا تو اس کے بارے میں کوئی علم ہی نہیں تھا، مجھے پتہ ہی نہیں تھا. تو اس کا مطلب یہ ہے کہ اللہ تعالیٰ کا کلام ہے، اس میں پاور ہے، شفا ہے، وہ ہے، لیکن اس قبولیت اللہ تعالیٰ کے ہاں ہے. اس میں جو جواد بھائی بات کر رہے نا، دیکھیں میں یہ بھی ان کی بات کو بھی میں رد نہیں کر رہا، یہ ذہن میں رکھیں بات ایک کہ دونوں باتوں کو ساتھ لے کے چلنا ہوتا ہے. یہ قرآن کو ایسا بھی نہیں ہے کہ ہر جو ہے وہ بات جو ہے اس کی وہ لگے ہوتے ہیں سورہ فلانی سورت پڑھو اس سے اس بیماری کا علاج ہے، فلانی پڑھو اس سے، وہ بھی کوئی مجھے نہیں اس کی ابھی تک میرے علم میں سند آئی. لیکن بعض حصوں کا جو ہے تلاوت کر کے سورہ فاتحہ کا تو مجھے پتا ہے، سورہ الرحمان کا آپ نے اپنا ذاتی تجربہ ہمیں بتایا ہے، ٹھیک ہے نا. تو اس لیے یہ بھی نہیں ہونا چاہیے کہ اس کو جو ہے تویز گنڈے کے طور پر، ہاں بعض حالات میں جو ہے اس کو استعمال کیا گیا ہے جیسے میں نے بتایا ہے، اور اس سے اللہ تعالیٰ اگر قبول فرماتا ہے تو جو ہے شفا ہوتی ہے. لیکن جو جواد بھائی بات کر رہے ہیں نا، وہ بات بھی جو ہے اس کو نظر انداز نہیں کرنا چاہیے. وہ اس پہلو سے کر رہے ہیں کہ یہ کوئی تویز گنڈوں کی کتاب نہیں ہے کہ جی اب تویز گنڈے سے ہم شروع کر دیں اور پھر جو ہے باقی عمل کچھ بھی نہ ہو تو بس فاتحہ جو ہے وہ لکھ کے تو وہ میرا مطلب ہے کہ گال میں ڈال لیا کچھ کر لیا تو کہہ دیا جی اس سے ہوگا. وہ اس طرف اشارہ کر رہے ہیں اور وہ بھی اپنی جگہ پہ بات ٹھیک ہے. نہیں ہوں میں ضرور پاواں گا، میں بازو تے بھی پاواں گا، میں گلے چ بھی پاواں گا. اچھا بات ہے وے ہاں وہ تہاڈی مرضی ہے، تو تسی پورا پاویں قرآن شریف پاؤ گے جتنے مرضی پاؤ. ہاں جی ہاں جی ہاں جی. اور اپنا ہوسٹ تو نہ ویچا، علمی گلاں ہو رہی ہیں. اچھا تینوں کھ نہیں پتا ہے، ساڈیاں گلاں نہ ساڈے کو سن کے نہ تو استعمال کرنا ہے، بات کرن دے منظرا تہاڈے کو کوئی گل نہیں سی ہے. چیز ہے وے کہ یہ میں پتہ کیوں گل کیتی ہے، جڑے ساڈے خلیفہ وقت نے نا وہ کہندے نے کہ آیت الکرسی تے 3 کل جڑے نا وہ سون تو پہلے جڑا نا مثلا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حوالہ دیندے نے. ایک تے یہ چیز ہے
ਦੂਸਰਾ ਮੈਂ ਨਾ ਬਚਪਨ ਚ ਜਵਾਨੀ ਦੀ ਉਮਰ ਸੀ, ਗਲਬਨ ਮੈਂ 12 ਸਾਲ ਤੋਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਉੱਪਰ ਉਮਰ ਦੇ ਸੀ। ਮਾਂ ਮੇਰੀ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਉਹ ਰਾਤੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਨਾ ਤੂੰ ਮੇਰੇ ਨਾ ਚਾਦਰ ਚੁੱਕ ਕੇ ਨਾ ਤੇ ਫੂਕ ਮਾਰਦੀ ਹੁੰਦੀ ਸੀ ਮੇਰੇ ਚਿਹਰੇ ਤੇ। ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਦਰੋਸ਼ੀ ਪੜ੍ਹਦੀ ਸੀ ਮੇਰੀ ਮਾਂ ਜਾਂ ਉਹ ਕੋਈ ਸੂਰਤ ਫਾਤਿਹਾ ਪੜ੍ਹਦੀ ਸੀ। ਤੇ ਇਹ ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਨਾ ਦੇਖੋ ਨਾ, ਹੁਣ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਜੀ ਫਿਰ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਮਤਲਬ ਤੁਸੀਂ ਇਹ ਕਰਦੇ ਹੋ ਤੇ ਉਹਦੇ ਬਾਰੇ ਚ ਇਹ ਗੱਲਾਂ ਸੁਣਨੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਕੋਲ ਹਦੀਸ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਨਹੀਂ ਹੈ। ਉਹਦੇ ਬਾਰੇ ਚ ਇਹ ਆਉਂਦਾ ਕਿ ਜੀ ਜਿਹੜਾ ਨਾ ਫਿਰ ਮਸਲਨ ਇਨਸਾਨ ਜਿਹੜਾ ਵੇ ਉਹ ਸਕੂਨ ਵਿੱਚ ਸੌਂਦਾ ਹੈ ਜਾਂ ਉਹਦੇ ਅੰਦਰ ਨਾ ਉਹ शैतानी ख्यालात खत्म हो जाते हैं वगैरह वगैरह, यह चीज़ है। सूफी भाई, जब भी आप अल्लाह ताला के नाम, अल्लाह ताला के कलाम को अपनी ज़िंदगी में शामिल हाल करेंगे तो अल्लाह ताला आपकी वो दुआ जो है वो कबूल करेगा। और जो हर काम में करते हैं तो अल्लाह ताला उनकी फिर बहुत दुआएं कबूल भी करता है। आप हर काम शुरू करने से पहले बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम क्यों पढ़ते हैं? आप कहते हैं कि ये काम भी मैं खुदा ताला के नाम से शुरू करता हूँ। तो अगर इस फ़िलासफ़ी को इस अंदाज में समझेंगे कि रात को अगर इंसान कुल पढ़ता है तो अपने वो अपने आप को रिमाइंड करवाता है उस ज़ात का, उस ज़ात की वहादनियत का, और वो तमाम चीज़ें जो उसके अंदर लिखी हुई हैं उनको जब वो समझता है, जब अपने आप को रिमाइंड कराता है, आप देखें वो कैसा इंसान होगा जो रोज़ रात को अपने आप को ये चीज़ रिमाइंड कराता है। तो अल्लाह ताला का फजल तो होगा उसके ऊपर, राइट। इसी तरह भाई यानी कि ये जो पढ़ाई है या जो ये कलाम है, इसका मतलब ये है कि एक मेरे जिस्म पे भी असरात छोड़ता है और रूह पे भी छोड़ता है। देखें अल्लाह ताला, देखें जिस्म पे असरात इसी तरह छोड़ता है ना कि जब आप अपनी ज़िंदगी की हर चीज़ के अंदर खुदा ताला को शामिल करते हैं, खुदा ताला की रज़ा को शामिल करते हैं, तो वो ज़ात जो है वो हर लिहाज से बरकत डालती है। अगर बरकत के लफ्ज़ को इस अंदाज में समझेंगे कि खुदा ताला के आप प्यारे बन जाते हैं, खुदा ताला के आपके छोटे छोटे काम में भी खुदा ताला का हाथ आ जाता है। इजाजत है सूफी भाई, मैं एक और नुक्ता बयान कर दूं। इसके बाद बात नहीं करूंगा मैं, जो ना नॉर्मल तो मैं नहीं आता हूँ। बात यह है कि खत्म नबूवत वाले हो, रूहानी नुस्खा जे करिया करो, ते हयात मसीह ते वफात मसीह वाले जड़ा ना इधर तवज्जो दिया करो। मैं क्यों नहीं आता? मैं इस वास्ते नहीं आता कि मैं अक्सर दोस्तों को देखना वा खुद अद्धी रात नूं जड़ा ना वो जनाबे वाला की करते ने, हदीस ते भी गल कर रहे होंदे ने, कुरान ते भी गल कर रहे होंदे ने, मैनूं पता किहड़ा किहड़ा बंदा बैठा होंदा है। लेकिन बात है भी कि वो मकामे महमूद का लिखा था कुरान जी कि तहज्जुद दी नमाज क्यों नहीं पढ़ते है? नमाज का जो टाइम होंदा है। नहीं सूफी भाई, आपको कैसे पता नहीं पढ़ते? चूंकि उस वक्त बैठे होंदे ने। नहीं, वो आपको लगता है ना, बहुत सारे लोग म्यूट लगा के अपनी नमाज पढ़ के ना 5 मिनट म्यूट करने लगा हूँ और जाके नमाज पढ़ लेते हैं। नासिर भाई कई दफा कहते हैं सॉरी मैं वो जरा नमाज पढ़ने गया हुआ था। सूफी भाई, लोग जो है पढ़ते हैं। सही बात है, हाँ पढ़ते हैं। तहज्जुद जो है ना वो फर्ज भी नहीं है कि फजर से पहले लोग पढ़ते हैं। भाई मेरी बात सुने, मेरी बात सुने। बात ये है कि इसको पंजाबी दे कहंदे ने जिन्ना गुड़ तुसी पालोगे उन्ना मिठा होगा। मेरे मसले नहीं है। हाँ, वो ठीक है आपकी बात। जी जी, मगर ये बात है कि पढ़नी चाहिए, लेकिन मैं सिर्फ ये बता रहा हूँ कि फराइज पहले हैं, उसके बाद नवाफिल हैं। ये ज़हन में रखें, तरतीब से चलें। मानत भाई मेरी गल सुनो। हाँ, जो तुसी 5 वक्त दी नमाज पढ़ते हो ना, तो मैं नहीं समझदा कि जो इतने इश्क ते मुहब्बत दी ते जड़ियां ना यारियां दोस्तियां दियां गल्लां होंदियां ने, या अल्लाह करदे, या अल्लाह मैनूं मसला है, या अल्लाह मसला है। मेरे मसीह मौत कहंदे ने तुसी तस्मा भी लेना होवे तो फिर भी तुसी अल्लाह नाल गल करो। वो कमालत भाई ने गल करन दी कोई जरूरत नहीं है। बात है बिस्मिल्लाह तो अलावा काम ही कोई नहीं करना चाहिए। ਉਹਦੇ ਤੋਂ ਕਿੰਨੂੰ ਇਨਕਾਰ ਹੈ ਸੁਖੀ ਭਾਈ। ਅੱਛਾ, ਮੈਂ ਇੱਕ ਹੋਰ ਅਰਜ਼ ਕਰਦਾ, ਇਹਦੇ ਚ ਤੁਸੀਂ ਜਿਹੜੀ ਪਹਿਲੇ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਇਹ ਵੀ ਗੱਲ ਸਹੀ ਹੈ ਕਿ ਮਸਾ ਕੁਰਾਨ ਸ਼ਰੀਫ ਦੇ ਬਾਅਦ ਹਿੱਸਿਆਂ ਚ ਸਪੈਸ਼ਲੀ ਮੈਨੂੰ ਤੇ ਫਾਤਿਹਾ ਦਾ ਪਤਾ ਹੈ ਕਿ ਦਮ ਜਿਹੜਾ ਵੇ ਉਹਦੇ ਨਾਲ ਸ਼ਿਫਾ, ਲੇਕਿਨ ਇਹਦਾ ਇਹ ਮਤਲਬ ਵੀ ਨਹੀਂ, ਇਹ ਮੈਂ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਕਹਿ ਰਿਹਾ ਕਿ ਜੀ ਜਿਹੜੀ ਜ਼ਾਹਰੀ ਦਵਾਈ ਹੈਗੀ ਹੈ ਮੈਡੀਕਲ, ਮਸਲਨ ਐਲੋਪੈਥੀ ਹੈ ਜਾਂ ਹੋਮਿਓਪੈਥੀ ਹੈ, ਹੁਣ ਉਹ ਬੰਦੇ ਆਪਣੇ ਬਿਮਾਰੀਆਂ ਦੇ ਲਈ ਉਹ ਇਲਾਜ ਛੱਡ ਦੇਣ ਤੇ ਇਹਦੇ ਤੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਣ। ਉਹਦਾ ਵੀ ਜਿਹੜਾ ਵੇ ਹੁਕਮ ਹੈਗਾ ਵੇ, ਇਸ ਲਈ ਜਦੋਂ ਉਹ ਦਵਾਈ ਅਵੇਲੇਬਲ ਹੋਵੇ
तो वो दवाई भी जिहड़ी है मेरा मतलब है कि वो इस्तेमाल करनी चाहिए। और आखिरी गल यह कि अपने रब नूं अजमाना नहीं चाहिए कि मैं अपने रब को मंगन दिया तो मैनू इंज ही जिंज मैं मंगन दिया मिल जे। बाज़ दफा इब्तला च बंदा पै जाता है। इसलिए दूसरा इलाज जिहड़ा हैगा वे जिस्मानी डॉक्टरी इलाज है, भावें वो एलोपैथी है, होम्योपैथी है, चाइनीज मेडिसिन है, आकोपंक्चर है, वो भी लाजमी करवाना चाहिए हैगा वे, क्योंकि उहदे च भी अल्लाह ने शिफा रखी हैगी। ते नाल फिर जिहड़ा वे दुआ दे तौर ते भी करनी चाहिए जी। बस मेरी गल मुकम्मल है। जज़ाकल्लाह। कमाल है भाई। सूफी साहब ने एक और बात की है, वो मैं छोटी सी बता दूं कि सम टाइम नहीं पता होता कि कौन कहाँ से बात कर रहा है। बाज दफा आपकी तरफ रात होती है, दूसरे की तरफ दिन के 9-10 बज रहे होते हैं मॉर्निंग के, टाइमिंग भी डिफरेंट होती है। तो ये जो इंसान की इबादत है वो अल्लाह और इंसान के बीच में है, वो उन चीजों को रहने देना ही डिस्कस किया करें। जज़ाकल्लाह, ये ना किया करें, इससे कोई फायदा नहीं है। अच्छा जोया भाई मेरी गल सुनियो हुण। तो मैं तुहाडी एक होर जणी ना गल करना वा। मैं कोई तंज नहीं कर रहा, मैं को किसी नूं जिहड़ा ना जिस वक्त मैं इस तरह का रवैया अख्तियार कर लिया ना, मैं कश्मीरी दे विच आ गया ना, कश्मीर बट्टां दे विच जात च पात च, तो उत्थे फिर जिहड़ा ना कोई लिहाज नहीं रखिया जांदा। बात है वे कि इन्हां ने कहा कि जी तहज्जुद दी नमाज जिहड़ी है फर्ज नहीं है। मैं तो गल ही नहीं कीती कि फर्ज है वे, ठीक है। ये हूँ बंदे की अपनी अपनी सोच है कि जी वो की समझदा है, ठीक है। मनु तो बहाना चाहिए ना, मैं अगर बंदा खुदा हाँ तो मनु तो बहाना चाहिए गल करने वास्ते, चाहे दिन हो चाहे अद्धी रात नूं होवे। अच्छा मैं जवाब दे दिता है, वो गल यार निकल गई है मेरे ज़हन चों। गल भी भाई है कि किसी ने एक सजदा किया तो उन्हें पता नहीं की पा लिया खुदा कोलों, किसी ने 1000 सजदे कीते तो उन्हें कुछ भी ना पाया। मैं उहदे च इन्हां नूं दोबारा दसदा, मैं नहीं कह रहा कि तहज्जुद जिहड़े पढ़दे ने उन्हां नूं पढ़नी नहीं चाहिए। मैं ये अर्ज की है कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, कुरान शरीफ का भी हुक्म है कि दीन जिहड़ा वे ना वो आसानी नाल शुरू हुंदा है। हो सकता साडे सुनने वालियां च बाज़ ऐसे भी होन कमजोर के जेड़े एक फर्ज नमाज भी ना पढ़ते होन, सीधा ही उन्होंने तहज्जुद दस्सिया जाए। मैं पहले उन्होंने फराइज वाल लियाना चाहिए हैगा वे, फिर जिहड़ा वे आहिस्ता आहिस्ता अल्लाह ताला तौफीक देवे ते नवाफिल जिहड़े ने वो मेरा मतलब है कि वो भी जिहड़े ने फिर आहिस्ता आहिस्ता शुरू हो जाते हैं, ठीक है। जिस तरह नफली रोजे भी ने, लेकिन नफली रोजे का पुछया नहीं जाना। हाँ जेड़े रमजान के रोजे छड्डोगे ओदा पुछया जाना है। मेरा यह मकसद है कहना मेरे प्यारे भाई, गलत ना तुसी लेना गल नूं, ठीक है। नहीं नहीं कमालत भाई, मैं गलत भी लिया वे ते मैं बुरा भी समझिया। चलो फिर वो मैनू माफ कर दियो, मैं तुहाडे को सरेआम नहीं माफ मुफ वाली गल कोई नहीं है। नहीं कमालत भाई तुसी पढ़ के मेरे लिए दुआ करना, ठीक है। मिलो दियो इजाजत, मैं कुछ कर लवां जी जी करना जो कुछ होता नहीं ना ही सूफी है। सूफी इंज दे मेरा मतलब है, तुहानू पता है सूफी जेडे ने उन्हें पता नहीं इन्होंने सूफी कादे तो रखा, सूफी घी तो खलो जो एक मिनट, पिछले इंसान का इस्तेमाल उत्ते ना इन्हां कोल हैंड ओवर हुंदा जलसा सलाना दे उत्ते ते इस्तेमाल उत्ते प्याज कट्टण वाली मशीन, उत्थे इंसान का इस्तेमाल ते कालसरूबे बैठे दो बाबे, ये उन्होंने कहंदा तुसी की कर दिता प्याज कुतर जांदे पे, इंज नहीं प्याज पूरा पूरा ही विच सुट्टना है, ठीक है। वो वड्डा प्याज हुंदा ते प्याज से तुसी जिहड़ा पहलों कट दिता है ना उहदे 3-3 4-4 पीस उन्होंने कर दिते या उहदे नाल बरीक कर दिता, कहंदे ने कि यह प्याज तुसी खराब कर दिता। ਉਹ ਜਦੋਂ 2-3 ਦਫਾ ਕਹਿੰਦੇ ਰਹੇ ਨਾ ਨਹੀਂ ਜਾਨੀ ਕਿ ਬਾਅਦ ਆਏ, ਬਾਅਦ ਚ ਉਹਨਾਂ ਛੁਰੀ ਭਰ ਕੇ ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਲੋਜ਼ ਯਕੀਨ ਕਰ ਲਓ ਬਾਅਦ ਚ ਨਜ਼ਰ ਆਏ। ਇਹ ਪਿਆਰ ਨਾਲ ਸਮਝਦੇ ਨਹੀਂ ਹੈ ਸੁਫੀ ਸਾਹਿਬ। भाई बाज़ दफा लोग अपना इस पे भी जिक्र नहीं करते कि वो इसलिए नहीं चाहते। नहीं कोई नहीं, तुसी सीरीयस हो साडे लिए। मैं सूफी भाई ये भी तुहानू दसां, बाज़ दफा लोग नमाज पढ़ रहे होंदे ने नाल दे नाल, मसलन गल भी कर रहे ने विचों निकल के नमाज भी पढ़ ले। बाज़ दफा इस तो भी जिक्र बाज़ दफा कर भी दिंदे ने ताकि लोगों च भी होवे कि अहम दी नमाज पढ़दे ने। बाज़ दफा इस तो भी जिक्र नहीं करते कि रियाज ना आ जाए, क्योंकि अल्लाह ताला ने कुरान शरीफ दे विच ओ नमाजियां दी नमाज उन्हां ते वापस जिहड़ी लुटाई हैगी है, फवाइलुल लिल मुसल्लीन फरमाया है।
ਉਹਨਾਂ ਹਲਾਕਤ ਹੋਵੇ ਉਹਨਾਂ ਨਮਾਜ਼ੀਆਂ ਤੇ ਕਾਤੋਂ ਹੁਮ ਯਰਾਊਨ ਅੱਲਾਜ਼ੀਨਾ ਹੁਮ ਯਰਾਊਨ, ਕਿਉਂਕਿ ਉਹ ਨਮਾਜ਼ ਇਸ ਤੋਂ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਲਾ ਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲੇ ਕਿ ਉਹ ਬੜੇ ਵੱਡੇ ਨਮਾਜ਼ੀ ਹੈਗੇ ਨੇ। ਤੇ ਉਹ ਲੋਕ ਕੰਬਦੇ ਹੋਏ ਜਿਹੜੇ ਨੇ, ਉਹ ਮੇਰਾ ਮਤਲਬ ਹੈ ਨਹੀਂ ਦੱਸਦੇ। ਦਿਖਾਵਾ ਲਿਖਿਆ ਦਾ, ਉਹ ਦਿਖਾਵਾ ਲਿਖਿਆ ਦਾ ਕਮਾਲ ਭਾਈ। हाँ जी, दिखावा यराऊन मतलब दिखावा रिया एक ही चीज है ना। ਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਜਿਹੜਾ ਵੀ ਮੇਰਾ ਮਤਲਬ ਲੋਕ ਨਾ ਜ਼ਿਕਰ ਕਰਕੇ ਪੜਨ ਦੇ। ਗੱਲ ਸੁਣੋ, ਜਿਹੜੀਆਂ ਤੁਸੀਂ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਹੋ ਨਾ ਅਰਬੀ ਦੀ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੇ ਵਿੱਚ, ਉਹ ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਨਹੀਂ ਕਰਦਾ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਦੇਸੀ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨੀ ਭਰਾਵਾਂ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨਾ ਵਾ। ਉਹ ਸੂਰਤਾਂ ਪੜ ਕੇ ਸੁਣਾਵਾਂਗਾ ਨਾ ਤੇ ਵਿਚਾਰਾ ਇਹ ਵੀ ਤੇ ਹੋ ਸਕਦਾ ਨਾ ਉਹਨੂੰ ਵਿਚਾਰੇ ਨੂੰ ਪਤਾ ਨਾ ਹੋਵੇ, ਮੌਲਵੀਆਂ ਵਾਲਾ ਕੰਮ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਅੱਛਾ, ਬਹਰਹਾਲ ਚਲੋ ਠੀਕ ਹੈ। ਤੇ ਇਹ ਛੁਰੀ ਵਾਲਾ ਕੰਮ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ। ਮੇਰੀ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਇਹ ਗੁਜ਼ਰ ਜਾਣਾ ਨਾ ਗੁਫ਼ਤਗੂ ਏਡੀ ਮੈਂ ਮਿਹਨਤ ਕਰਕੇ ਮੈਂ ਚੀਜ਼ਾਂ ਹਾਸਲ ਕਰਨਾ ਵਾ ਤੇ ਇਹ ਪਾਣੀ ਫੇਰ ਦਿੰਦਾ। ਚਲੋ ਮਾਫ ਕਰ ਦਿਓ, ਤੁਸੀਂ ਤੇ ਬਜ਼ੁਰਗ ਬੰਦੇ ਹੋ ਤੇ ਮੇਰਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਮਾਫ ਮੁਫ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਅੱਛਾ ਜੀ, ਉਹ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜਿਹੜਾ ਨਾ ਬਸ ਚੁੱਕੇ ਮੈਂ 25-26 ਸਾਲ ਗੁਜ਼ਾਰੇ ਨੇ ਤੇ ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਫਖਰ ਬਾਈਠ ਜਰਮਨੀ ਦੇ ਵਿੱਚ, ਯਾਨੀ ਮੈਂ ਕਾਰੀਗਰ ਹਾਂ। ਮੈਂ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੱਤ ਦੇ ਰਿਹਾ ਸੀ ਕਿ ਟਾਈਮ ਬਚੇਗਾ, ਤੁਸੀਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨਾ ਕਰੋ, ਬੜੀ ਵਾਈਬ੍ਰੇਸ਼ਨ ਬਣੇਗੀ। ਤੇ ਉਹਨਾਂ ਚ ਬੋਲਿਆ ਭਾਈ ਜੀ ਮੈਂ ਤਾਂ ਕਰਨਾ ਜੇ। ਮੈਂ ਅੱਛਾ, ਮੈਂ ਫਿਰ ਨਜ਼ਰ ਥੰਮ ਕੇ ਗਿਆ ਉੱਥੇ। ਹੁਣ ਮੇਰੀ ਜਿਹੜੇ ਨਾ ਉਹ ਸਾਰੀ ਜਿਹੜਾ ਨਾ ਅੱਧੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਉਸ ਕੰਮ ਨੂੰ ਜਾਣਨਾ। ਤੇ ਉਹ ਸ਼ਰੀਫ ਆਦਮੀ ਨੇ ਬਾਜਵਾ ਸਾਹਿਬ, ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਆਪਣਾ ਉਹ ਮੈਨੂੰ ਹੋਰ ਨਾਮ ਤੋਂ ਜਾਣਦੇ ਨੇ ਨਾ, ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਇਹ ਠੀਕ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਜੋ ਕਹਿੰਦੇ ਨਾ ਕਰੋ। ਤੇ ਉਹ 6 ਆਦਮੀ ਸਾਨੂੰ ਮੰਨ ਗਏ ਸਨ। ਲੇਕਿਨ ਇਹ ਜਿਹੜਾ ਵਰਿਆਮ ਹੈ ਨਾ, ਵਰਿਆਮ ਇਹ ਡਿੰਗ ਡੋਂਗ ਬੜਾ ਕਰਦਾ ਜੇ। ਚਲੋ ਇਹਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੋ, ਬੱਚਾ ਸਮਝ ਕੇ ਮਾਫ ਕਰ ਦੋ। ਸੂਫੀ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਤੇ ਬਜ਼ੁਰਗ ਆਦਮੀ ਹੋ। ਇਹ ਸਾਡੀਆਂ ਤੜੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣ ਕੇ ਨਾ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਬਹਾ ਕੇ ਨਾ ਜਨਾਬ ਨਾ ਚਾਹ ਪੁੱਛਦਾ ਜੇ ਨਾ ਕਾਫੀ ਪੁੱਛਦਾ ਜੇ। ਤੇ ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਗੱਲਾਂ ਕਰਨ ਵਾਸਤੇ ਬਹਿਣ ਵਾਸਤੇ ਬੜੀ ਤੱਕ ਚਾਹੀਦੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਠੀਕ ਹੈ, ਇਹ ਹੁਣ ਅੱਧੀ ਰਾਤੀ ਬਹਿ ਕੇ ਕੰਮ ਕਰ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਤੇ ਜਨਾਬ ਉਹ ਸਾਨੂੰ ਕਹਿੰਦੇ ਆ ਕੇ ਬਹਿ ਜਾਓ। ਕਿਉਂ ਜੀ? ਅਸੀਂ ਅੱਲਾ ਨਾ ਕਰੀ। ਕਾਫੀ ਪੁੱਛਣੀ ਹੋਵੇ, ਚਾਹ ਪੁੱਛਣੀ ਹੋਵੇ, ਤੁਸੀਂ ਭਾਈ ਮੇਰੀ ਜਮਾਤ ਕੋਲੋਂ ਆ ਕੇ ਪੁੱਛੋ।